بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلىرىمىز. ۋەقە ۋە مۇلاھىزە پروگراممىمىزنىڭ 72-سانىدا كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، يىللاردىن بۇيان ھەر دائىم كۈن تەرتىپتىكى ئەڭ مۇھىم مەسىلىلەرنى ئانالىز قىلىپ سۇنۇپ كېلىۋاتقان پروگراممىمىز بۈگۈن يېڭى بىر مەزمۇن بىلەن تۈنۈگۈن ئېلانىمىزدا بەرگەندەك، ھۇزۇرۇڭلاردا تۇرۇپتۇق. ئەلۋەتتە، پروگراممىمىزغا ھەر دائىم ئەزىز مېھمىنىمىز، ھۆرمەتلىك ئىستراتېگىيە مۇتەخەسسىسى، ئەنقەرە ھاجەتتەپە ئۇنىۋېرسىتېتى تارىخ فاكۇلتېتى ئوقۇتقۇچىسى دوكتور ئەركىن ئەكرەم قاتنىشىپ كېلىۋاتىدۇ. بۈگۈن پروگراممىمىزغا قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، ئەنقەرەدىن قاتنىشىۋاتىدۇ. ئالدى بىلەن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقى ئۈچۈن. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر، تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. تۈنۈگۈن ئېلانىمىزدا بەرگەندەك، بۈگۈنكى تېمىمىز ئامېرىكىنىڭ يېڭى تۈركىستان جۇمھۇرىيەتلىرى سىياسىتى دەپ ماۋزۇ قويدۇق. ئەلۋەتتە، تۈركىستان جۇمھۇرىيەتلىرى دېگەن ۋاقتىمىزدا، بەزىلەر داۋاملىق ئىلگىرىكى كۆپلىگەن سانلىرىمىزدا، ئىلگىرىكى يىللىرىمىزدا ئاساسىي جەھەتتىن ھازىرمۇ ھەم خەلقئارادا تۈركىيەدىن باشقا يەردە ئوتتۇرا ئاسىيا دەپ ئىشلىتىدۇ ئەمدى. تۈركىيە جۇمھۇرىيىتى بولسا، مۇشۇ يېقىندا پۈتۈن ئوقۇش ماتېرىياللىرى، سىياسەتنىڭ ئىچىدە بارلىق مېدىيا ئاخباراتتىكى سۆزلەردىن تارتىپ ھەممىسىگە بۇ ئوتتۇرا ئاسىيا كەلىمىسىنى تۈركىستان جۇمھۇرىيەتلىرى ياكى تۈركىستان دەپلا ئۆزگەرتىۋەتكەنلىكى ئۈچۈن، بىزمۇ شۇ تارىختىن بۇيان ئىشلىتىۋاتىمىز. ئوتتۇرا ئاسىيا دېگەننىڭ ئورنىغا تۈركىستان جۇمھۇرىيەتلىرى، بۇ يەردىكى قېرىنداش ھەممىسىنىڭكى جۇمھۇرىيەتلەر جايلاشقان بۇ رايوننى تۈركىستان جۇمھۇرىيەتلىرى دەپ خەۋەرلىرىمىزدە شۇنداق ئېلىپ كېلىۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن بۇنى باشتا بىر ئىزاھلاپ قوياي دېدىم. شۇنداقلا ئالدى بىلەن پروگراممىمىزنى باشلاشتىن بۇرۇن، پۈتۈن دۇنيادىكى ئەزىز خەلقىمىزنىڭكى ئەتىكى، ئەتە 12-نويابىر، ئىككى جۇمھۇرىيىتىمىز قۇرۇلغان قۇتلۇق بىر كۈندە، قەلبلىرىمىز شۇ جۇمھۇرىيەتنى سېغىنغان ھالەتتە تۇرۇپتۇق. 1933 ۋە 1944-يىلى قۇرۇلغان ئىككى جۇمھۇرىيىتىمىز، ئەلۋەتتە، ئىستانبۇلدىمۇ، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر خەلقى ياشاۋاتقان ھەممە يەردە پەرقلىق پائالىيەتلەر بىلەن تەبرىكلىنىدۇ. بۇ كۈنلەرنى ئەسلەپ ئۆتىمىز. ئىستىقلال بولۇش سۈپىتىمىز بىلەن پۈتۈن خەلقىمىزنىڭ جۇمھۇرىيەت بايرىمىنى، جۇمھۇرىيەت كۈنىنى چىن قەلبىمىزدىن تەبرىكلەيمىز. شۇنداقلا رەببىمىز ئاللاھ تائالادىن بۇ ۋەتىنىمىزدە ئۆزىمىزنىڭ مەيدىلىرىنى تىك تۇتقان ھالەتتە، جۇمھۇرىيىتىمىزنى قايتىدىن قۇرۇپ چىقىدىغان كۈنلەرنىڭ تېز پۇرسەتتە ئاتا قىلىنىشىنى رەببىمىزدىن تىلەيمىز. ئۇنداق بولسا، بىۋاسىتە باشلاپ كەتسەك، ھۆرمەتلىك دوكتور. ئەلۋەتتە، بۈگۈنمۇ نۇرغۇن تېمىلار بار، ئەمما ئاساسلىق مۇشۇ تۈركىستان جۇمھۇرىيەتلىرى، ئامېرىكىنىڭكى بۇ رايوندىكى يېڭى سىياسىتى ھەققىدىكى بۇ ھەرىكەتلەرگە مەركەزلىشىمىز بۈگۈن. لېكىن ئۇنى توختىلىشتىن بۇرۇن ئالدى بىلەن ئۆتكەن سانىمىزدىن بىز خىتاينىڭكى بۇ فۇجيەن ئاۋىياماتكىسىنى تېخى رەسمىي ئىشقا كىرىشتۈرمەي، تەيۋەننىڭ ئەتراپىنى بىر ئايلاندۇرۇپ، مۇنداق بىر قۇرۇق كېمىنى كۆرسەتكەنتى ئەمدى. بۇنى 7-نويابىر رەسمىي بۇنى كۆرسىتىپ، خىتاي پوۋوزى قىلىپ، بۇنى ئەمدى مەيدانغا چىقارغان بولدى. تۆتىنچىسى يولدا ئۇ بۇ دېگەندەك. ئەمدى مۇشۇ خىتاينىڭ بۇ ھەرىكىتى، ھەتتاكى شى جىنپىڭ بىۋاسىتە كۇنۇپكىنى باسقان كۆرۈنۈشلەرنى خەلقئاراغا بەرگەن بولدى ئەمدى. شۇڭا مۇشۇ ھەقتىكى پىكرىڭىزنى ئالدى بىلەن ئالغان بولساق. تەبىئىي، ماۋۇ، پاردون. بۇ ئۇچاق كېمىسىنى تايۋان ئۈچۈن قىلىنغان بىر نەرسە ئەمەس. چۈنكى تايۋان بىلەن ماۋۇ فۇجيەننىڭ ئارىسىدا 70 كىلومېتىر بار. يەنى قىسقا، يەنى فۇجيەندىنمۇ بىۋاسىتە ئۇرىدۇ. خوش. بۇ ئۇچاق كېمە دېگەننى ئاشۇ ئۆزىنىڭكى قۇرۇقلۇقتىن ناھايىتى يىراق يەرلەرگە كەتكەن ۋاقتىدا، مىسالغا، 200 مىل يىراق يەرگە كەتكەن چاغدا ئىشقا يارايدىغان بىر كېمە ئۇ. خوش. كېمىنىڭكى مەقسىتى، يەنى دېڭىزدىكى ئۇرۇش كۈچىنى تېخىمۇ ھېلىقى قۇرۇقلۇقتىن تېخىمۇ دېڭىزنىڭكى ئوتتۇرىلىرىغىچە ئاپىرالايدۇ دېگەن گەپ ئۇ. ئەمما تايۋان بوغازى بىلەن ما خىتاينىڭ ئارىسى ئانداق تار بىر يەردە بۇنداق بىر كېمىنى ئىشلىتىش، بۇ ھېلىقى نېمە، ئىستراتېگىيە، ھەربىي ئىستراتېگىيەگە ئۇيغۇن بىر نەرسە ئەمەس ئەمدى. ئۇنداق بولسا نېمە دېگەن ۋاقتىدا، تەبىئىي پوپوز قىلماق، يەنى قورقۇتۇش، كۆرسىتىش. ئەمما مۇتەخەسسىسلەر ھەممە بىلەلەيدۇ، بۇ كېمىنى بۇ يەرگە سېلىشنىڭ ئۆزى يالغۇزلا قورقۇتۇش، باشقا بىر ئىشقا يارىمايدۇ دەپ چۈشىنىۋالىدۇ. يەنى مەسىلە دەيلى، خىتاي مۇشۇ تايۋاننىڭ تۆت تەرەپنى قورشىۋالدى دەيلى. قورشىۋالغان خىتاينى باشقا كۈچلەر، مىسالغا ئامېرىكا ۋە بۇنىڭكى شېرىك دۆلەتلىرى، يەنى ئىتتىپاقداش دۆلەتلىرى خىتاينى يەنە بىر ئارقىسىدىن بۇنى قورشىۋالسىچۇ؟ يەنى بۇ يەردە مۇرەككەپ بىر مەسىلە بار. يەنى خىتاي يالغۇزلا دۇنياغا ماۋۇ نېمىنى، ئەھۋالنى بىلمەيدىغان ئىنسانلارنى قورقۇتۇش ئۈچۈن كۆرسىتىۋاتىدۇ. توغرا. يەنى بىر دۆلەت كۈچلەنگەن ۋاقتىدا بۇنداق ئۇچاق كېمىسىگە ئېھتىياج بار. يەنى خىتاي مۇشۇ ئۆزىنىڭ قۇرۇقلۇق يولدىن دېڭىزنىڭ ئوتتۇرىلىرىغا، يەنى 200 مىل يىراقلىقلارغا بېرىش ئۈچۈن بىر سەككىز دانە مۇشۇ ئۇچاق كېمىسىگە ئېھتىياج بار. ئالدىدىكى ئىككى دانىسى ئەمدى ھېلىقى سىناق شەكلىندە قىلىندى. ئۇلار كەلگۈسىدە ئىشقا يارامدۇ بىلمەيمەن. ماڭا قارىغان چاغدا بەكمۇ ئىشقا ياراپ كەتمەيدۇ. بۇنىڭدىن كېيىنكى يېڭىلىرى ئەمدى يېڭى تېخنولوگىيە بىلەن ئېلىپ بېرىۋاتىدۇ. بولۇپمۇ ما قېتىمكى بۇ دېڭىزگە چۈشۈرگەن بۇ ئۇچاق كېمىسىنىڭ ماۋۇ ئايروپىلاننى ئاشۇ كېمىدە تېگىدىن مۇنداق ئۇرۇپ يۇقىرىغا چىقىرىدىغانچۇ. خوش، خوش. بىر ئالاھىدىلىكى بار. ئېلېكتر ماگنىتلىق ئايروپىلان ئۇچۇرۇش سىستېمىسى دېگەنمۇ؟ شۇ، ھە. بۇرۇنقىلار دېگەن ۋاقتىدا ماۋۇ سىلەرمۇ دىققەت قىلغانسىلەر، ئۇچاق كېمىسىنىڭكى ماۋۇ ئۇچ تەرەپلىرى مۇنداق ئېگىزگە چىققان بىر دۆڭدەك. ھە، مۇنداق. ئاشۇ ئايروپىلان تېز ئۇچۇپ بېرىپ، ئەشەدىن بىر دۆڭگە چىققاندىن كېيىن ئايروپىلاننى بىر ھالقىپ ھېلىقى ئاسمانغا چىقىرىدىغۇ. ئاشۇنداق قائىدە. بۇ سوۋېتلارنىڭكى ئىجادى بۇ. ئامېرىكىنىڭ بولسا مەيلى ماۋۇ ئېلېكترىكلەر بولسۇن، مەيلى مېخانىك بولسۇن، ئايروپىلاننى ھېلىقى ئۇرۇپ چىقىرىپ، مۇنداق ھېلىقى يۇقىرىغا مۇنداق چىقىرالايدۇ. پەقەت ئۆتكەندە ترامپنىڭكى دېگىنىدەك، ئۇ مېخانىزما بۇزۇلۇپ قالسا، پۈتۈن ئايروپىلان ئۇچالمايدىغان ھالغا كېلىپ قالىدۇ دەيدۇ. بۇ نېمە دېگەن ۋاقتىدا، بۇنىڭدىن كېيىن بۇنداق ئۇچاق كېمىگە ھۇجۇم قىلىمەن دەيدىغان بولسا، ئاشۇ كىچىك بىر مېخانىزماغا ئۇرۇۋەتسىلە، ئۇ ئايروپىلاننى ئۇچۇرۇپ قىلالمىغاندىن كېيىن، ئۇنىڭكى بىر فۇنكسىيەسى بولمايدۇ. شۇنىڭغا بۇنىڭكى ھەر ئىككىسىنىڭكى پايدا تەرىپى بار، زىيان تەرىپى بار. چۈنكى ئاۋۇ سوۋېت مودېلى دېگەن، ئۇ بەك ئاستا بولىدۇ. يەنى بىر ئايروپىلان ئۇچۇپ بولغاندىن كېيىن ئاران بىرسىنى ھەيدەپ ماڭىدۇ، ئاران چىقىدۇ، ئاران دېگەندەك ۋاقىت ئالىدۇ. تېز بولمايدۇ دېگەندەك. خوش. ئەمما ئەگەردە ھەر ئېھتىمالغا قارشى ئويلانغان بولسا، ئاشۇ ئۇچاق كېمىسىنىڭ ئاشۇ ئالدى قىسمىنى ھەم ئېگىز ياساش، ھەمدە بۇ ئەبەقى دېگەندەك مېخانىزما بىلەن ئايروپىلاننى ئۇچۇرۇش، ھەر ئىككىسى بولۇش لازىم. بىرسى بۇزۇلسا، بىرسى ئىشقا يارايدۇ دەيدۇ. ئەمما خىتاي ئۇنداق قىلمىغانلىقىنى كۆردۇق. دېمەككى، بىر ئاجىز يېرى بار. ئۇنىڭدىن باشقا، خىتاينىڭكى مۇشۇ ئۇچاق كېمىسى مۇشۇ سۈنئىي ھەمراھلار بىلەن، قۇرۇقلۇق بىلەن، ھاۋادىكى رادارلار بىلەن بىر سىستېم بىلەن ھەرىكەت قىلىدۇ. ئەگەردە بۇ ئېلېكترونىك سىستېم بۇزۇلۇپ قالسا، ئاۋۇ كېمىمۇ قۇرۇق بىر ساندۇقتەك، دېڭىزدا يۈزۈپ يۈرگەن بىر قۇرۇق ساندۇقتەك بولۇپ قالىدۇ. خوش. ئەگەردە ھۇجۇم قىلىپ، يەنى مەخسۇس مۇشۇنىڭغا ھۇجۇم قىلىمەن دەيدىغان بولسا، بۇنى ھەل قىلالايدۇ. يەنى مېنىڭ دېمەكچى بولغىنىم، ئۇچاق كېمىسىنىڭكى بولۇشى بىر دۆلەتنىڭكى دېڭىز ئارمىيىنىڭكى كۈچىنى دېڭىزنىڭكى يىراق يەرلىرىگە، يەنى كۆك سۇ دەپ قويىدۇ خىتايلار. كۆك سۇ دېگىنى ئەمدى ھېلىقى خەلقئارا دېڭىزلىرى دېگەن. ئۇ يەرلەرگە ئاپىرالايدۇ. ھەمدە بۇ خىتاي مۇشۇ جەنۇبىي خىتاي دېڭىزىدىكى مەسىلىلەرنى ھەل قىلالايدۇ. بېرىپ ئاشۇ مۇشۇ نېمە، ئوتتۇرا دېڭىزدىن مۇشۇ ئاتلانتىك دېڭىزى، يەنى ئامېرىكا ۋە ياۋروپانىڭ ئارىسىندىكى دېڭىزلەرگىمۇ بارالايدۇ. ئۆزىنىڭ خەلقئاراغا يېيىلغان تىجارىي ۋە ئىقتىسادىي مەنپەئەتنى قوغدىيالايدۇ، ھەربىي كۈچىنى توشۇيالايدۇ. ئەمما يەنە ئامېرىكىدەك 24 سائەتنىڭ ئىچىدە ئارمىيىنى دۇنيانىڭ ما بېشىدىن ئا باشقا يۆتكەلەيدىغان بىر دۆلەت ئەمەس ئەمدى. شۇنىڭغا، بۇنىڭغا بەك ئەنسىرەپ كېتىشنىمۇ ھاجەت يوق دەپ ئويلايمەن. چۈنكى قوراللار بارغانسېرى تەرەققىي قىلىۋاتىدۇ. كونا بۇ خىل نېمە، ماۋۇ ئۇچاق كېمىلەر بۇرۇنقىدەك رولنى بەك ئىجرا قىلالمايدۇ، يەنى ئوينىيالمايدۇ ئۇ رولنى. خوش. شۇنىڭغا ئامېرىكا مانا 11 ئۇچاق كېمىسى بارتى، 10غا چۈشەردى. مىسالغا، ئەنگلىيەمۇ بىر ئىككىگە چۈشەردى. رۇسلارمۇ تېخى كۆپەيتكەننىڭ ئەھۋالى يوق. ژاپونىيە ئۇنى تېخىمۇ ھېلىقى فۇنكسىيەلىك ھالىغا ئەكېلىۋاتىدۇ. يەنى ئايروپىلان بىلەن ماۋۇ ئىنسانسىز ئايروپىلاننى توشالايدىغان، ھەم ئۇچاق كېمىگە ئوخشايدۇ، ھەمدە ئوخشىمايدىغان ھۇجۇم كېمىلەردەك. يەنى مودېللەر ئۆزگىرىۋاتىدۇ. ئەمما خىتاي يەنە كونىسى بىلەن ھەرىكەت قىلىۋاتىدۇ. ئۇ تايۋاننى قورقۇتۇش ئۈچۈن بۇنداق يوغان بىر قورالنى ئىشلىتىشنىڭمۇ بىر ھاجەت يوق. شۇنىڭغا يالغۇزلا بىر كۆرسىتىپ قويۇشنىڭ رولى بار دەپ ئويلايمەن. خوش. خوش، خوش، خوش. كۆپ رەھمەت. ئەمدى مۇشۇ ئەنگلىيە تاراتقۇسى تايمس گېزىتىدە مۇشۇ بۇ قېتىم مۇشۇ ھەپتە، ئەلۋەتتە، ئىلگىرىمۇ ئانچە-مۇنچە خەۋىرى چىققانتى بۇ ۋەتىنىمىزنىڭكى مۇشۇ شەرقىي تۈركىستاننىڭ لوپنۇر رايونىدىكى مەخپىي بازا مەسىلىسى. بۇ قېتىم جىددىي بىر خەۋەر ئېلان قىلدى مۇشۇ 8-نويابىر. خىتاي ئىشلەپ چىققان بۇ سۈنئىي ھەمراھ سۈرەتلىرى ئارقىلىق خىتاي ئىشلەپ چىققان J-36 ۋە J-50 جەڭ ئايروپىلانلىرىنىڭ سىنىقىنىڭ شەرقىي تۈركىستاندىكى لوپنۇر بازىسىدا ئېلىپ بېرىلىۋاتقانلىقىنى ئاشكارىلىدۇق دەپ بىر تەپسىلىي بىر خەۋەر ئېلان قىلدى ئەمدى. بۇ ئامېرىكىنىڭ 51-رايونى بىلەن ئوخشاش دەرىجىدىكى بىر بازا ئىكەنلىكى، شەرقىي تۈركىستاننىڭ لوپنۇر رايونىغا جايلاشقانلىقى، بۇ يەردە ئېلىپ بېرىلىۋاتقان يېڭى ئاۋىئاتسىيە سىناقلىرىنىڭ خەلقئارا كۆزەتكۈچىلەرنىڭ دىققىتىنى تارتىۋاتقانلىقى ھەققىدە. ئالدى بىلەن بۇ بازا ھەققىدە، خىتاي نېمىنى مەقسەت قىلماقچى بۇ يەردە؟ چۈنكى ئارقىسىدا مۇشۇ خەۋەرنىڭ كەينىدە مۇتەخەسسىسلەر دەپتۇكى، خىتاي بۇ يەردە ئەگەر ئايروپىلانلارنى كۆرسەتمەسلىكنى، كۆرسىتىشنى مەقسەت قىلىۋاتىدۇ. كۆرسەتمەسلىكنى مەقسەت قىلغان بولسا، ئايروپىلاننى نېمىگە، بازىسىنىڭ ئىچىگە تىقىۋالغان بولاتتى. بىرىلىرىنىڭكى سۈنئىي ھەمراھ ئارقىلىق كۆرۈشىنى خالاۋاتىدۇ، چۈنكى يوشۇرمايۋاتىدۇ بۇنى، دەپ بۇ يەردىكى ئايروپىلانلار ھەققىدىمۇ نۇرغۇن گەپ قىپتۇ ئەمدى. ۋە ئامېرىكىنىڭ 51-، چەكلەنگەن كىرگەن ئادەم بۇ يەردىمۇ پۈتۈنلەي مۇشۇ ھەربىي رايوندىمۇ كىرگەن كىشىنىڭ چوقۇم رۇخسەتسىز كىرسە، ئۆلۈم بىلەن ئاخىرلىشىدىغانلىق ئىشارەتلەر بىلەن قورشالغان، تاختايلار ئېسىلغان ئاشۇنداق بىر يەر دەپ چۈشەندۈرۈپتۇ ئەمدى. شۇڭا مۇشۇ بازا ھەققىدە پىكرىڭىزنى ئاڭلىغان بولساق. ئەمدى بۇ ھەممىمىز بىلىمىز، بۇرۇن مۇشۇ مىران دېگەن، يەنى لوپنۇرغا يېقىن بولغان مىران دېگەن بىر يەر بارتى. بۇ يەر خىتاينىڭكى ئاتوم بومبا سىناق يېرىتى. ئۇ يەرگىمۇ شۇ تۆت تەرەپنى قورشاپ، ئاشۇنداق ئۆلۈم ئىشارەتلەرنى قىلىپ، ھېچكىمنى كىرگۈزمەيدىغان. بەزى بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭكى ھايۋانلىرى، مىسالغا، قوي، كالا، ئۇ يەرگە كىرىپ قالغان ۋاقتىدىمۇ ئالالمايدىغان ئاشۇنداق ھېكايىلەر كۆپ بولغان. يەنى بۇ رايون نېمە دېگەندە، ئىنسانلاردىن بەك يىراق بىر يەر ئەمدى. ئىنسانلار ئاز ياشايدىغان بىر يەر ۋە ئىنسانلار ئۇ يەرنى ئىزدەپ بارمايدىغان بىر يەر. شۇنىڭغا بۇنداق يەردە مەخپىي بىر نەرسىلەرنى سىناق قىلىشتا ئەڭ مۇۋاپىق بىر يەر ئەمدى. شۇنىڭغا خىتاي بۇ يەرنى تاللىغان. ئەمما بىر سۈنئىي ھەمراھ ياكى باشقا تېخنىك بىلەن بۇنى كۆرەلەيدىغان، قانچە ماشىنا كىرىۋاتىدۇ، قانچە ماشىنا چىقىۋاتىدۇ، خىتاي، نېمە، ئامېرىكىنىڭكى بۇ ئۇچاق كېمىسىنىڭكى مودېلىنى ياساپ، ئايروپىلاننى ئۇچۇرۇپ، ئۇنىڭغا ھۇجۇم قىلىپ، مەشىق قىلغانلارنى خەقلەر رەسىمگە تارتىۋالغان بولسا، يا خىتاي مۇشۇ خەقلەر كۆرسۇن دەۋاتىدۇ، مەن مۇشۇنداق نوچى دەپ، ياكى بۇنىڭكى مۇداپىئە ياكى مەخپىيەت قابىلىيىتىنىڭكى ئاجىز بولغانلىقىنى كۆرسىتىدۇ بۇ. خوش. دېمەككى، بۇ رايون خىتاينىڭكى ئاشۇنداق ئامېرىكا بىلەن، ھىندىستان بىلەن ياكى باشقا بەزى دۆلەتلەر بىلەن جەڭ قىلىپ قالغان تەقدىردە قانداق جەڭ ئېلىپ بارىمىز دېگەننى مەشىق قىلىۋاتىدۇ دەپ ئويلىساق بولىدۇ. ئەمما خىتايمۇ مۇشۇ مەيلى جەنۇبىي خىتاي دېڭىزىدا بولسۇن، مەيلى شەرقىي دېڭىزدا بولسۇن، بۇ يەرلەردىمۇ كۆپ، نېمە، ھەربىي مانېۋىرلارنى ئېلىپ بارغان. خىتاينىڭكى بەزى رايونلاردىمۇ ئېلىپ بارغان. مۇھىم بىر بازا بار، ئۇ ئىچكى موڭغۇلىستاندا، جەنۇبىي موڭغۇلىستاندا. شۇنىڭغا ھەر يەردىمۇ بۇ مەشىقنى قىلىۋاتىدۇ، بۇ مانېۋىرلارنى ئېلىپ بېرىۋاتىدۇ. دېمەك، خىتاي كەلگۈسىندە بىر جەڭنىڭ چىقىشىنىڭ ئېھتىمالىنىڭ بارلىقىنى ئىشىنىدۇ دېگەن گەپ. بولۇپمۇ مۇشۇ بايا دېگەن رايونلار خوتەنگە يېقىن بىر يەر. خوتەننىڭ ما جەنۇب تەرىپى ھىندىستان. ھىندىستان بىلەن بولغان مەسىلىنى مۇشۇ سىياسىي ياكى ئىقتىسادىي ھەمكارلىق، تىجارەتنى كۈچلەندۈرۈش، مەدەنىيەت ئالماشتۇرۇش يولى بىلەن ھەل بولمايدىغانلىقىنى ھەم ھىندىستانمۇ بىلىدۇ، ھەم خىتايمۇ بىلىدۇ. بۇ چېگرا ئىختىلاپنى بەلكى شۇ بىر جەڭ بىلەن ھەل بولۇشى مۇمكىن دېگەن بىر چۈشەنچىسى بار. شۇنىڭغا بۇ ھازىر مۇشۇ خوتەندىن ئاشۇ يۇقىرىدىكى ئۇ چېگرا بارغۇ، مەكماخۇن سىزىققىچە خىتايمۇ ھەم يول ياساۋاتىدۇ، ھەم تىبەتتىن مۇنداق يۈكسىلىپ كەلگەن تۆمۈر يوللار بار، ھەمدە خوتەننىڭكى ئايرودرومىنى شۇنداق كېڭەيتتى ۋە خوتەن ئايرودرومى ھەم ھەربىيلىك ھەمدە پۇقرالىق ئىككى خىل نېمە، ئايروپىلان ئۇچۇپ قونىدىغان بىر يەرگە ئايلىنىۋاتىدۇ، بىر ئايرودرومغا ئايلىنىۋاتىدۇ. خوش، خوش. يەنى بۇ يەردىكى ئايروپىلانلار ئۇچۇپ، بىۋاسىتە ھىندىستانغا ئۇچالايدۇ. بىلسە بۇ نېمە، بۇ نېمە، ئاقساي چىڭدىن مۇشۇ يېنى دەھلىگە 430 كىلومېتىر. ھەمدە تۆپىدە سەن. تۆپىدىن تۆۋەنگە قارىتا مەيلى توپ ئات، ھۇجۇم قىل، زەمبىرەك ئات، مەيلى ئايروپىلان بىلەن ھۇجۇم قىل، ھەممىسىدە يەنى خىتاينىڭكى پايدىسىغا ھەمدە ئاۋانتاژ تەرەپتە. ئۇنىڭدىن كېيىن خىتاي ھازىر مۇشۇ لاداخنىڭ مەسىلىسىنىمۇ تىلغا ئېلىۋاتىدۇ. يەنى لاداخنى كونترول قىلالىسا، ھىندىستاننى ئا تەرەپتە، جەنۇب تەرەپنى كونترول قىلالايدۇ. ھەمدە پاكىستاندىن ئېتىبارەن شەرقىي تۈركىستان ئارقىلىق تىبەتكە ماڭىدىغان بىر يول بار. بۇ يولنىمۇ تېخىمۇ ساغلام كونترول قىلالايدۇ، خەقلەر بۇ يەرگە كىرەلمەيدىغان ھالغا ئەكېلەلەيدۇ. مەيلى كەشمىر چاتاق بولسۇن، مەيلى ھىندىستان، پاكىستان ئارىسىدا بىر چوڭ جەڭ بولۇپ كەتسۇن، خىتاي ئۆزىنى مۇداپىئە قىلالايدىغان بىر ھالغا كەلمەكچى. ئۆز ۋاقتىدا 62-يىلدا پاكىستان بىلەن مۇشۇ چېگرا كېلىشىم قىلغان چاغدا خىتاي مۇشۇنى ئويلاپ بولغان. چۈنكى بۇ يول قانداق بىر يول دېسەڭ، ئۆز ۋاقتىدا مىسالغا قالماقلار، يەنى غەربىي موڭغۇللار، ئۇلار يامان چوڭ بىر دۆلەتتى. يەنى مانچۇر ئىمپېرىيەسىچىلىك چوڭ بىر دۆلەتتى. چارلىق رۇسىيەدەك چوڭ بىر دۆلەتتى. بۇ دۆلەتنىڭ، بۇلار بۇددىزمگە ئىشەنگەچكە، دالاي لاماغا چوقۇنغاچقا، بۇلارنىڭكى ھەجى يولى ئەبەقىمەن دېگەن. مۇشۇ جەنۇبتىن پامىر تاغلاردىن ئېشىپ، مۇشۇ قاراكۇنلۇڭ تاغلاردا مېڭىپ، ئۇنىڭدىن كېيىن لاساغىچە باراتتى. تىبەتلەرنىڭكى ئىككى قۇتسال، نېمە، مۇقەددەس يېرى بار. بىرسى ماۋۇ شىمالدىكى لاسا، ئىككىنچىسى ماۋۇ ھىندىستان تەرەپتە بولىدۇ، ھىمالايا تاغنىڭكى ئاۋۇ جەنۇب تەرەپتە داۋان دېگەن يادا تاۋان دېگەن بىر يەر. ھازىر بۇ ھىندىستاننىڭكى بىر رايونى، بىر ئۆلكە رايونىغا ئايلاندى. شۇنىڭغا بۇ ئىككى مۇقەددەس يەرگە ھەجى بولۇپ كېلەتتى. شۇنىڭغا خىتاي مۇشۇلارنى بانا قىلىپ تۇرۇپ، ھىندىستانغىمۇ بېسىم ئىشلىتىۋاتىدۇ. يەنى مېنىڭ دېمەكچى بولغىنىم، مۇشۇ چۆلدىكى مۇشۇ ھەربىي مانېۋىرلار، خوتەن ئايرودرومىنى بۇنداق كېڭەيتىپ، بۇنداق ھەربىي كۈچىنى كۈچلەندۈرۈش ۋە ئۇرۇش ئايروپىلانلىرى بىلەن بىللە يېڭى مۇشۇنداق راكېتلار بىلەن بۇ ئايروپىلانغا قوشۇپ بېرىش دېگەن، بۇ نېمە، تىك ئۇچارلار، ھۇجۇملۇق تىك ئۇچار ئايروپىلانلارنىڭ بۇ يەرگە كۆپلەپ يەرلەشتۈرۈشى، بۇنىڭكى مۇشۇ ھىندىستانغا قارشى بىر مەقسەت بارلىقىنى كۆرسىتىدۇ. ئۇنىڭدىن باشقا مەقسەت بارمۇ؟ يەنى شەرقىي تۈركىستاندا بىر ۋەقە چىقىپ كەتكەندە باستۇرۇش ئۈچۈنمۇ بۇ يەرمۇ مۇھىم بولىدۇ. تەبىئىي، خوتەن، قەشقەر، ئۇنىڭدىن كېيىن ئاقسۇ، ئۈرۈمچى دېگەندەك، ما شىمالنى ھېساب قىلمىغاندا، بۇ يەردىكى رايونلار ھەممىسى مۇشۇ ھەربىي ئايروپىلاننىڭ قونىدىغان، ئۇچالايدىغان بىر ئالاھىدىلىك تەرىپى بار بۇنىڭ. يەنى خىتاي، دېمەككى، كەلگۈسىندە بىر ئېھتىمال بولغان جەڭگە ھازىردىن باشلاپلا تەييارلىق قىلىۋاتىدۇ دەپ چۈشەنسەك بولىدۇ دەيمەن. توغرا دەيسىز، دوكتور، يەنى. ھەقىقەتەن مۇشۇ نېمىدىمۇ خىتاينىڭ ئەڭ مەخپىي سىناق مەركەزلىرىدىن بىرى ئورنى بولۇپ، تەخمىنەن 4.8 كىلومېتىر ئۇزۇنلۇقتىكى ئۇچۇش يولى بىلەن دۇنيانىڭ ئەڭ ئۇزۇن ئۇچۇش يوللىرىدىن بىرى دەپ تونۇلغان، دەپ مۇشۇنداق بېرىلىپتۇ ئەمدى. ئاندىن كېيىن سىز ئابا يۇقىرىدا دېدىڭىز مۇشۇ، بۇ ئېلان بېرىشتىن بۇرۇن بىز خەۋەرنى بەرگەن كۈنىمىز بىر كۆرۈرمەن ياۋروپادىن گەپ قالدۇرۇپتۇ ماڭا. مۇشۇ ئۆز ۋاقتىدا خىتايدا ئۇنىۋېرسىتېتتا ئوقۇۋاتقان ۋاقتىدا ئوقۇتقۇچىسى سىنىپتا مۇشۇ لوپنۇردىكى ئاشۇ مەخپىي بازىدا 10 يىل ئىشلىگەن بىر ئوقۇتقۇچى، ئاشۇنىڭكى قانداق مەخپىي ئىشنى قىلىدىغانلىقى، شۇ ھەتتا ئۆزىنىڭ خىزمەت ئورنىغا كەپ بولغۇچە، ئەمدى شىنجاڭلىق دەيدىغۇ، ئەمدى ئۇيغۇر بالىنى ئەمدى. ئىچكىرىدە ئوقۇۋاتقان ۋاقتىدا، خىتايدا ئوقۇۋاتقاندا شۇنداق دەپتىكەن. شۇ سىزنىڭ خەۋىرىڭىزنى كۆرۈپ، مەن بۇ ئاشۇ نېمە، ئاشۇ كۈنلەر ئۇنىۋېرسىتېت ھاياتىم ئېسىمگە كەپ قالدى. ئاشۇ ئوقۇتقۇچىمىز سۆزلەپ بەرگەنتى دەيدۇ، يەنى. 10 يەردىن ئالمىشىپ، ئۆزىنىڭ خىزمەت ئورنىغا بېرىپ بولغۇچە، 10 شوپۇر بىر-بىرسىنى تونۇمايدىغان ئاشۇ دەرىجىدە بىخەتەرلىك بىلەن قورشالغان بىر يەرتى ئۇ دەپ ئاينا سۆزلەپ بېرىدىكەن سىنىپتا ئەمدى. ئاشۇ نەرسە ئېسىمگە كەپ قالدى دېدى. ئاندىن كېيىن يادرو سىنىقى مەسىلىسىنى تىلغا ئالدىڭىز. شۇنىڭ يادرو سىنىقى قىلغان، ئاتوم بومبا سىناق قىلغان يەرنىڭ يېنىدا دەپ بېرىلىپتۇ خەۋەرمۇ بۇ. بۇ يەردىكى مۇشۇنچىۋالا دۇنيانىڭ ئەڭ ئۇزۇن ئۇچۇش يولىدىكى بولغان بۇ نەرسە بىلەن ترامپ ئۆتكەنلەردىن ئاغزىدىن چۈشەلمەيۋاتقان، مەسىلەن، بۇ باغرام بازىسىنى بىز ئېلىشىمىز كېرەك. يېقىندا بۇنىڭ يېنىدا مۇشۇ خىتاينىڭ چوڭ بازىسى ئۇ بۇ دەۋاتقان يەر بىلەن ئوخشاش يەرمۇ بۇ؟ شۇنداق، شۇنداق. مىسالغا، بۇرۇن مۇشۇ ئامېرىكا ماۋۇ بىشكەكتە، يەنى ماناس ئايرودرومى دېگەن ئايرودرومنىڭ يېرىمىنى كىراغا ئالغان. خوش. بۇ يەردە، مىسالغا، ماۋۇ جاسۇس ئايروپىلاننى ئۇچۇرىدۇ بۇ. بۇ EP تىپتىكى بۇ جاسۇس ئايروپىلانلار ئۇچىدۇ ۋە بۇ تەقىب قىلالايدىغان يەر، يەنى 300 كىلومېتىردىن يىراق يەرلەرنى تەقىب قىلالايدۇ. يەنى بىر ئۇچقان ۋاقتىدا شەرقىي تۈركىستاننىمۇ ئىچىگە ئالالايدۇ. يەنى شەرقىي تۈركىستاننىڭ چېگراغا كىرمەي تۇرۇپ، يېنىدىن ئۆتەپ كەتسە، شەرقىي تۈركىستاننىڭ نۇرغۇن مۇشۇ ھېلىقى ئاۋاز ئالىدۇ ئۇ باشتا. 1 مىنۇتنىڭ ئىچىدە 30 مىڭ ئادەمنىڭ گېپىنى ئايرىيالايدۇ. يەنى ماۋۇ ۋاڭ لېچۈەن، ماۋۇ نېمە نۇر بەكرى، ماۋۇ باشقىسى دەپچۇ. خوش. ئۇنى قىلىشقا باشلىغان نېمە، ئامېرىكا. ئۇنىڭدىن كېيىن رەسىم تارتالايدۇ. كوچىدا، يولدا. يەنە سەرەڭگە قۇتىنىمۇ شۇنداق ئېنىق تارتالايدىغان، ئۈستىدە يېزىلغان خەتلەرنىمۇ ئېنىق چۈشۈرىدىغان ئاشۇنداق رەسىملەرنى تاللاپ. يەنى بۇ ئىستىخبارات پائالىيەتلىرى خىتاينى چۆچۈتتى. يەنى ئۇيغۇرلارنى مۇشۇ يەردە بىر ھەرىكەتكە سېلىپ، بىزگە بۇ زىيان بېرىدىغان ئوخشايدۇ. چۈنكى تارىختىمۇ سوۋېتلار بۇنى قىلىپ باقتى. ژاپونلار بۇنى قىلىپ باقتى. 49دا ئامېرىكىمۇ قىلىپ باقتى ئەنگلىيە بىلەن. ئۆز ۋاقتىدا ئەنگلىيەمۇ 30لاردا ئارىلاشقان بىر ئىش بار. يەنى چەت ئەل كۈچلەپ قول سالىدۇ. قول سالسا تېخىمۇ تىنچلىق بولمايدۇ دېگەن بىر ئەنسىرەش بار. شۇنىڭغا مۇشۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ رامكىسىدا بۇ قىرغىزىستانغا بېسىم ئىشلىتىپ، يىلدا نۇرغۇن كىرىم كىرىدىغان بىر جاينى بىز پۇل بېرىمىز، سېنىڭكى زىيىنىنى بىز تۆلەيمىز دەپ رۇسىيە بىلەن خىتاي ئاشۇنداق دېدى. ئەمما تۆلەپ بەرگىنى يوق. يەنى ئۇنىڭ زىيىنى زىيىنى بولدى. ئىككىنچىسى، ئامېرىكىنىڭ بۇ ماناس ئايرودرومى، مەن ئۆز ۋاقتىدىمۇ بارغان ئۇ يەرگە. بۇ ئايرودرومدا قېلىشى ئامېرىكىنىڭ كۈچى بۇ يەردە دېگەن گەپ، قىرغىزىستاندا دېگەن گەپ. ۋاقتىدا رۇسلارغا ۋە خىتايغا بوزەك بولمايدۇ دېگەن گەپ ئەمدى. يەنى رۇسىيە ۋە خىتاي ئىككى كۈچنى تەڭپۇڭلاشتۇرىدىغان بىر ئامېرىكا كۈچى بار دېگەن گەپ ئەمدى. بۇنداق بىر پەيتتە، يەنى خەۋپسىزلىك جەھەتتە، مۇقىملىق جەھەتتە، ئىقتىساد كىرىم جەھەتتە پايدىلىقتى قىرغىزىستان ئۈچۈن. خوش. ئەمما شۇ ۋاقتىدا بۇ بېسىمدىن ۋە زىيىنىنى بىز تۆلەپ بېرىمىز دەپ، بەلكى ھازىر قارىساق شۇ يالغان گەپ بولدى، قىلدى. ئوخشاشلا بۇ ئافغانىستاندىمۇ ئىككى، ئۈچ ئاشۇنداق بازا بارتى. بۇ يەردىمۇ ئاشۇ ئوخشاش فۇنكسىيەنى ئۈستىگە ئالغانتى. ئەمما بۇ قېتىم يالغۇزلا خىتاي ئەمەس، يەنى پۈتۈن ئوتتۇرا ئاسىيا، ئىران، پاكىستان، ئافغانىستان، ھىندىستان، بۇلارنىمۇ ئىچىگە ئالالايدىغان بىر ئىستىخبارات، نېمە، ھەرىكەت، پائالىيەتلەر بارتى. بۇنىڭغىمۇ نۇرغۇن دۆلەتلەر بەك راھەتسىز بولدى. شۇنىڭغا ئامېرىكىنىڭ بۇ ئافغانىستاندىن چېكىلىپ چىقىپ كېتىشى، مۇشۇ خىتاي دەيمىز، رۇسىيە دەيمىز، ھىندىستان دەيمىز، پاكىستان دەيمىز، بۇلار ئۈچۈن پايدىلىق بىر ئىش بولدى. ئەھە، ئەلۋەتتە. يا، ئۇلار نېمە بولدى. ئەمدى بايدېن ھۆكۈمىتى ۋاقتىدا بۇ يەردىن چىقىپ كەتتى ئافغانىستاندىن. چىقىپ كېتىش ھالىمۇ شۇ ئۆز ۋاقتىدا 75تە ماۋۇ ۋيېتنامدىن چىقىپ كەتكەن ۋاقتىدىكى كۆرۈنۈشلەر بىر-بىرسىگە بەك ئوخشاپ كېتىدۇ. بولغان نەتىجىمۇ بىر-بىرسىگە ئوخشاۋاتىدۇ. خوش. يەنى شىمالدىكى ۋيېتناملىقلار جەنۇبتىكى ۋيېتنام ھاكىمىيىتىنى بىردەمدىلا يوقىتىۋەتتى. تالىبانمۇ بىردەمدىلا مەۋجۇت بولغان، تېخى يوقاتمايلا يۈگرەپ كەلگۈچە ئۇلار قېچىپ كەتتى-دە، مۇنداق دېگەن. شۇ. ئەمدى ترامپنىڭكى بىرىنچى قېتىم ھاكىمىيەتكە كەلگەن ۋاقتىدىلا مۇشۇ ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەر بىلەن بىر مۇناسىۋەت قۇرۇشنىڭ بىر سىياسىتى بارتى. ھەمدە بۇ دۆلەتلەرنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىقىنى ۋاشىنگتونغا چاقىرىپ يىغىن قىلدى. ھېلىقى C5+1 دېگەنچۇ. يىغىنى، +1 يىغىنى. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئۆز ۋاقتىدىكى تاشقى ئىشلار مىنىستىرى پومپېئومۇ بىر ئىككى قېتىم ئوتتۇرا ئاسىياغىمۇ كەلگەن. ئەسلىدە مۇشۇ ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەردە مۇشۇنداق ئامېرىكىنىڭ بىر ئەبەقە دېگەن بازىلىرى، مەيلى ئايرودروم بولسۇن، مەيلى ئوخشايدىغان بىر يەر تېپىلارمۇ دەپ. ئەمدى بۇلارنىڭكى ئۆز ۋاقتىدىكى چۈشەنچە ئەمدى مۇشۇ ئۆزبېكىستاندا قىلساق دەپ. چۈنكى ئۆزبېكىستاندا بولغان ۋاقتىدا، بولۇپمۇ فەرغانە، بۇ ئويماق، نېمە، رايونلاردا بولغان ۋاقتىدا، مەيلى قازاقىستان، مەيلى قىرغىزىستان، مەيلى تاجىكىستان، مەيلى ئافغانىستان، بۇلار ھەممە يەرگە يېقىن بىر يەر ئەمدى. خوش. يەنە بىر يىراقراق بولسا، ئۇ ۋاقتىدا شۇ خىتايغا، يەنى شەرقىي تۈركىستانغىچە بارالايدۇ ئەمدى. ئەمما ئۇ ۋاقتىدا مۇشۇ قازاقىستان بىلەن ئۆزبېكىستاننىڭكى رەئىسلىرى ئوچۇق دېدى، بىز مۇشۇ رۇسىيە بىلەن خىتاي بىلەن مۇناسىۋەتنى بۇزۇشنى خالىمايمىز. شۇنىڭغا ئامېرىكىنىڭ بۇ يەردە بىزگە بەرگەن تەلەپلەرنىمۇ بەك قوبۇل قىلالمايمىز. ھەتتا پومپېئونىڭكى بىر تەلىپى شۇ. يەنى ئۇيغۇرلار سىلەرنىڭ قېرىنداشىڭلار، سىلەرنىڭ دىنداشىڭلار، ئۇلارغا ھىمايە قىلىڭلار، ئۇلارغىمۇ كۆڭۈل بۆلۈڭلار دەپچۇ. بۇنى ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەر بەك قوبۇل قىلمىدى شۇ ۋاقتىدا. ئاڭغىچە بۇ ۋاقىتلار ئۆتۈپ كەتتى. ماۋۇ ئىككىنچى قېتىم، ماۋۇ ترامپنىڭ ئىككىنچى قېتىم ھاكىمىيەتكە كەلگەندىن بېرى، تېخى 1-ئايدىن ھېساب قىلغان تەقدىردە، ھازىر تېخى 11-ئاي، 10 ئاي بولدى. 10 ئاينىڭ ئىچىدىلا بىر نەچچە قېتىم مۇشۇ ئوتتۇرا ئاسىيا بىلەن مۇناسىۋەتلىك سىياسەتلەرنى كۆرسىتىۋاتىدۇ، بىزگە پۇرىتىۋاتىدۇ. خوش. شۇ ما قېتىممۇ مۇشۇ ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەرنىڭكى رەئىسلىرىنى چاقىرىشنىڭكى ئارقا پىلانىدا نۇرغۇن نەرسىلەر بار، ئەمما ئافغانىستاندىكى باغرامنىڭكى بۇ نېمە، ئايرودروم ھەققىدە تېخى بىر ئېنىق بىر نەرسە يوق. ھازىر تالىبان ھاكىمىيىتى بەك قىيىن بىر ئەھۋالدا. خوش. ئىقتىساد جەھەتتە بەك قىيىن. جەمئىيەتتە نارازىلىقلار كۆپىيىۋاتىدۇ. ئۆز ۋاقتىدا تالىبان مەۋجۇت ھاكىمىيەتكە ھۇجۇم قىلىپ، ئۇ يەر بۇ يەرگە ئۇرۇپ سېلىپ قىلالىغاندەك، ھازىر تالىبانغا قارشى چىققان مۇشۇ قوراللىق كۈچلەرمۇ ئۇ يەر بۇ يەردە ئۇرۇپ سېلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن پاكىستان بۇلارغا ئۇرۇپ ھۇجۇم قىلىۋاتىدۇ. خىتايدىن كۈتكەن ھېلىقى كەڭ كۆلەمدىكى ئۇ بايلىقلار، يەنى بۇ نېمە دەيمىز، مەبلەغ سېلىشمۇ كۆرۈنمەيۋاتىدۇ. تېخنولوگىيە ئەكەلگەننىمۇ كۆرمەيۋاتىمىز. مىس كاننى ئىشلىتىمىز دەپ 20 نەچچە يىل ئۆتۈپ كەتتى. ھازىرغىچە تېخى ئۇنىڭكى پۇل تاپىدىغان ھېلىقى ئۇ دەۋرگە كەلمىدى تېخى. نۇرغۇن بۇ نېمىلەر بار، پروژىلەر بار، بۇلار ئەمەلىيلەشمەيۋاتىدۇ. خوش. ئەگەردە تالىبان ھۆكۈمىتىمۇ ھازىرقى سۈرىيە ھۆكۈمىتىدەك پراكتىك چۈشەنچە بىلەن ھەرىكەت قىلىدىغان بولسا، ئۇ ۋاقتىدا ئامېرىكىغا مۇشۇ باغرام ئايرودرومنى كىراغا بېرىشىمۇ مۇمكىن. يوق، بىز ئۇنداق ئامېرىكىدىن ئاران قۇتۇلدۇق. ئامېرىكا بىزگە ھۇجۇم قىلغان، ئامېرىكا ئۆز ۋاقتىدا بىزنىڭ تالىبان ھاكىمىيەتنى يوق قىلغان، بۇنىڭ ئىنتىقامىنى ئالىمىز، ئۇ بۇ دېسە، ئۇ ۋاقتىدا ئامېرىكا مەجبۇرىي ياكى زوراۋانلىق بىلەن بۇ ئايرودرومنى ئېلىشمۇ قىيىن بولىدۇ. چۈنكى ئامېرىكىنىڭكى بۇ ھەرىكىتى خىتاي ۋە رۇسىيەنى چۆچۈتىدۇ. خوش. ئۇلار بۇنىڭغا ئۇنىمايدۇ. ئۇلارمۇ بەلكى ئافغانىستانغا چىڭراق ھېلىقى، نېمە دەيمىز، دەستەك بېرىش، قوللاش بەلكى بولىدۇ. ئۆز ۋاقتىدا ماۋۇ قىرغىزىستانغا قىلغاندەكچۇ. كىم بېرەمدۇ، بەرمەمدۇ، ئۇنىمۇ بىلمەيمىز. يەنى ھازىرغىچە تېخى ئۇ تېخى ئېنىق بولمىدى باغرام ئايرودروم مەسىلىسى. ئەمما مەنچە، ترامپ بىرىنچى دەۋرى، بىرىنچى ھاكىمىيەتكە كەلگەن چاغدىلا ئوتتۇرا ئاسىياغا قىزىققان بولسا، ئىككىنچى قېتىمدىمۇ يەنە قىزىققان بولسا، بۇنىڭكى ئارقا پىلاندا مەن پەرەز قىلىۋاتىمەن. يەنە ئاشۇ ئۆز ۋاقتىدا، جورج بۇشنىڭكى ۋاقتىدىكى مۇشۇ ئوتتۇرا ئاسىيا مەركەزلىك قىلىپ، خىتاينى، رۇسىيەنى، ئىراننى، ھىندىستاننى ۋە قالغان دۆلەتلەرنى بۇ يەردە كونترول قىلىش، بولۇپمۇ خىتاي ۋە رۇسىيەنى. خىتاينى، مىسالغا، دېڭىز تەرەپتە مۇھاسىرىگە ئالغىلى بولىدۇ، قۇرشاتقىلى بولىدۇ. ئەمما بۇ غەربىي تەرەپ ئوچۇق بولۇپ قالسا، خىتاينى قۇرشاتقاننىڭ بىر ماناسى بولمايدۇ، يەنى بىر فۇنكسىيىسى بولمايدۇ. شۇنىڭغا ئوتتۇرا ئاسىيادىنمۇ بۇنى قۇرشاتقان ۋاقتىدا خىتاينىڭ چىقىش يولىنى، ئۇ ۋاقتىدا خىتاينىڭكى يېڭى يىپەك يولى ئىستراتېگىيىسى بار، ھەممىمىز بىلىمىز. ئۇنىڭ دېڭىزدا بىر يول بار، قۇرۇقلۇقتا بىر يول بار. ئوتتۇرا ئاسىياگە ھاكىم بولالىغاندا خىتاينىڭكى بۇ پروژېنىمۇ ئەمەلدىن چىقىرىدۇ، ئەمدى ئالدۇرالايدۇ، توساق قىلالايدۇ، بۇزالايدۇ. بەلكى بۇنىڭ ئارقىسىدا مۇشۇ مەسىلە بار، يەنى خىتاينىڭ بۇنداق كۈچلىنىپ كېتىشى، ئامېرىكىغا مەيدان ئوقۇشىنى ئامېرىكا خالىمىغان بولۇشى مۇمكىن. ئەمما بۇ ترامپ ۋە ترامپنى قوللاۋاتقان ئادەملەر، يەنى مەگا دېگەن، يەنى ئامېرىكان بىرىنچى، ئامېرىكا ئەڭ قۇدرەتلىك دېگەن تەرەپدارلارنىڭكى ئاساس نېمىسى، ئىدېئولوگىيىسى، خەقنىڭكى ئىشلىرى بىلەن ئارىلاشمايمىز، يالغۇزلا ئامېرىكىنى كۈچلەندۈرىمىز دەيدۇ. ئەمما يېقىندا كۆردۇق، ترامپ ھاكىمىيىتى باشقا ئىشلارغىمۇ ئارىلىشىۋاتقانلىقىنىمۇ كۆردۇق. بۇنداق دېگەن ۋاقتىدا ئامېرىكىنىڭكى مۇشۇ ئافغانىستان بىلەن ھازىر مۇشۇ دوھادا كۆرۈشۈۋاتىدۇ مەخپىي، يېپىق. ئەگەردە بۇنى ھەل قىلالىسا، مەنچە ئاشۇ مەقسەتمىكى دېدىم. يەنى خىتاينى، رۇسىيەنى بۇ رايوندىن ئۇزاق، يىراقلاشتۇرۇش. خوش، خوش. كۆپ رەھمەت. ھەقىقەتەن ئەمدى مۇشۇ سۆزدىنلا بىۋاسىتە بۈگۈنكى باش تېمىمىز بولغان مۇشۇ ئامېرىكىنىڭ يېڭى تۈركىستان جۇمھۇرىيەتلىرى ياكى ئوتتۇرا ئاسىيا سىياسىتى. دېگىنىڭىزدەك، دەل مۇشۇ كۈندە ئاجايىپ بىر تارىخنىڭمۇ ئۇدۇل كەپ قېلىشى قىزىقارلىق بىر مەسىلە ئەمدى. خىتاي 6-نويابىر ئوخشاش كۈندە خىتاي ئوتتۇرا ئاسىيا رەھبەرلەر يىغىنىنى ئۈرۈمچىدە تۇنجى قېتىم 12-نۆۋەتلىكىنى ئۆتكۈزدى. دەل ئۇ كۈندە بۇ بەش جۇمھۇرىيەتنىڭ پىرېزىدېنتلىرىنىڭ ھەممىسىنى ترامپ ئاقسارايغا ئالدىغا يىغىپ، بۇ يەردە بۇ C5+1 يىغىننى ئۆتكۈزۈپ، بۇ يەردە پۈتۈن دۇنيادا كۈن تەرتىپكە كەلگەن بىر مەسىلە. خىتاينىڭكى مەيلى مۇخالىپ قاناللىرى بولسۇن، سىرتتىكى نۇرغۇن ئانالىزلارنى قىلىۋاتىدۇ. ھەتتا تۈركىيەدىمۇ نۇرغۇن بۇنىڭكى ئامېرىكىنىڭ ئەمدى مۇشۇ بەش جۇمھۇرىيەتنى ۋاشىنگتونغا يىغىشى بىر ئاددىي بىر دىپلوماتىك ئىشارەت ئەمەس بۇ دەپ ئانالىز قىلىنىۋاتىدۇ. ئامېرىكىنىڭ مۇشۇ نۆۋەتتىكى دۇنياۋى كۈچ تالىشىشىدىكى يېڭى ئىستراتېگىيەلىك يۆنىلىشىنى جاكارلىغان بىر كۆرۈنۈش بۇ دەپ. ھەتتا سىلەر، مەسىلەن، مۇشۇ ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى 6-نويابىرغۇ دەيمەن سىلەرنىڭ ئېلان قىلغان كۈنۈڭلار. ھە. 6-نويابىر سىلەر بۇ ھەقتە بىر تەپسىلىي بىر ماقالە ئېلان قىلدىڭلار. ئالدى بىلەن مۇشۇ بىر ئومۇمىي كۆرۈنۈشنى، ئەمدى ئامېرىكا بۇ يەردە قانداق بىر بېشارەت بەرمەكچى؟ ئەلۋەتتە، سۆھبەتنىڭ جەريانىدا قانچىلىغان سوئاللىرىم بار. چۈنكى ئۇ يەردە دېيىلگەن گەپلەر ھەققىدە. سىز ئومۇمىي جەھەتتىن بۇ قانداق بىر كۆرۈنۈش بەرمەكچى ئەمدى؟ خىتاي چىچاڭشىپ كېتىپتۇ زاتەن. بىرىنچىدىن، مۇشۇ جېئوپولىتىك جەھەتتە بايا مەن دېگەندەك، ئامېرىكا مۇشۇ رۇسىيە ۋە خىتاينى مۇشۇ يەردە تەڭپۇڭلاشتۇرۇش ئۈچۈن بۇ رايونغا ئېھتىياجى بار دەپ. بۇ چۈشەنچە ئۆز ۋاقتىدىكى جورج بۇشنىڭ چۈشەنچىسى بىلەن ئوخشاپ كېتىدۇ. ئۆز ۋاقتىدا جورج بۇش ۋە ئۇنىڭدىن كېيىنكى ئامېرىكا مۇتەخەسسىسلەر ئەسلىندە مۇشۇ بۈگۈن بىز دەۋاتقان تۈرك جۇمھۇرىيەتلىرى بىلەن ئافغانىستاننى بىرلەشتۈرۈپ، چوڭ ئوتتۇرا ئاسىيا دەپ ئىسىم قويغان. يەنى ئامېرىكىدا چوڭ ئوتتۇرا ئاسىيا دېگەن ۋاقتىدا ئافغانىستاننىمۇ ئىچىگە ئالىدۇ. بۇنىڭكى مەقسىتى، يەنى ئوتتۇرا ئاسىيادىكى بايلىقلارنى مۇشۇ جەنۇب تەرەپتە ئىرانغا، شەرق تەرەپتە خىتايغا ۋە شىمال تەرەپتە رۇسىيەگە كەتمىسۇن. بولسا مۇشۇ ئوتتۇرا ئاسىيادىكى بايلىقلار ئافغانىستان ۋە شۇنداقلا ھىندىستانغا ئاپىرىپ، ئۇنىڭدىن كېيىن ھىند ئوكيانۇسىدىن دۇنياغا يېيىلىش دېگەندەكچۇ ماللىرىنى. ئاشۇنداق قىلىپ ساتسۇن، مەيلى خام ماددا بولسۇن، مەيلى مۇشۇ ئېنېرگىيە بولسۇن دېگەندەك. يەنى ئىستراتېگىيە جەھەتتە خىتاينى مۇشۇ ئوتتۇرا ئاسىيادىن يىراقلاشتۇرغاندەك، ئۈزۈپ تارتىۋالغاندەك، ھەمدە بۇ ئوتتۇرا ئاسىيادىكى نۇرغۇن خام ماددا خىتاي پايدىلىنىۋاتىدۇ. بۇنىڭدىنمۇ مەھرۇم قالىدىغان ۋە ئېنېرگىيەدىنمۇ مەھرۇم قالىدىغان ۋە شۇنداقلا شەرقىي تۈركىستاننى مەركەزگە ئېلىپ تۇرۇپ، ئوتتۇرا ئاسىيا ۋە جەنۇب ئاسىيانى ئۆزىگە تارتىدىغان، جەلپ قىلىدىغان مەركەزگە ئايلاندۇرۇش، يەنى شەرقىي تۈركىستان بۇ مەركەز ئەمدى. قىلىدىغان سىياسىتى ھەممىسى يوقال، تۈگىسۇن دېگەن بىر مانا چىقىدۇ. ئۇنىڭدىن بۇ ئىستراتېگىيە ئەسلىدە 1999دا مۇشۇ رەند كورپورېيشننىڭكى ئاسىيا پاسىفىك تەتقىقات بۆلۈمىنىڭكى باشلىقى بولغان زالماي خالىلزاد دېگەن بىر ئادەمنىڭ دوكلاتىدا ئېنىق يېزىلغان. بۇ دوكلاتمۇ ئاشۇ نېمىدە، نىڭ تور بېتىدە تاپقىلى بولىدۇ. 99دا يېزىلغان. ئۇ ۋاقتىدا نېمە، ماۋۇ بىل كلىنتون ئۈچۈن، ھۆكۈمىتى ئۈچۈن يېزىلغان. ئەمما ئۇلار ئۇنى قوبۇل قىلمىدى. ئەمما جورج بۇش كەلگەندە ئۇنى قوبۇل قىلىپ، ئاشۇ دېيىلگەن گەپنى داۋام قىلدى. جورج بۇشنىڭ يەنە بىر ئېلىپ بارغان بىر سىياسىتى بار، چوڭ ئوتتۇرا شەرق سىياسىتى دەيدىغان. بۇ چوڭ ئوتتۇرا شەرق سىياسىتى شۇنداقلا ئوتتۇرا ئاسىيانىمۇ ئىچىگە ئالىدۇ. خوش. بۇنىڭغا قارىساق، بۇ بېرېزىنسكىينىڭكى شاھمات تاختىسى دەپ بىر ئەسىرى بار، 97-يىلدا يېزىلغان. ئۇ يەردىكى ئېنىق نەرسىلەر. ئۇ تېخىمۇ كونىلارغا بارساق، مىسالىغا، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا مەكىندەر دەپ بىر ژېئوپولىتىك مۇتەخەسسىس بار. ئۇنىڭ دېگىنى ئەمدى جاھانغا تولۇق ھاكىم بولىدىغان بولساق، مۇشۇ قۇرۇقلۇقتىمۇ ھاكىم بولۇش لازىم. بولۇپمۇ قۇرۇقلۇقنىڭ مەركىزى دەپ. بىز ئەگەردە چوڭ قىتانىڭ قۇرۇقلۇقنىڭ مەركىزىگە قارايدىغان بولساق، ھازىرقى ئوتتۇرا ئاسىيا ۋە ھازىرقى ئوتتۇرا شەرق، مۇشۇ يەرلەر. نېمە دېگەن ۋاقتىدا بۇ يەرلەر خام ماددىدا بەك كۆپ. خوش. خىللىرى كۆپ، ئەبەقە دېگەن نېمىلەر، ھېلىقى نادىر توپراقلار بارغۇ، ئېلېمېنت توپراقلىرى مۇشۇ رايوندا ئەڭ كۆپ. ئىش كۈچى مۇشۇ رايوندا ئەڭ كۆپ. بۇ رايوندا ئەڭ چوڭ ھېلىقى دۆلەتلەر، نوپۇسى بولغان چوڭ دۆلەتلەرمۇ يەنە مۇشۇ رايون ۋە ئەتراپىدا. ئاتوم بومبا ۋە ھىدروجېن بومبىسى بولغانلارمۇ ئەڭ كۆپ بۇ يەردە. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بەش دائىمىي ئەزاسى بار، ماۋۇ خەۋپسىزلىك كونسېيىنىڭ. رۇسىيە ۋە خىتاي بار. دېگەندەك نۇرغۇن نەرسىلەرنى ئاڭلىتىپ، مۇشۇ بېرېزىنسكىي ھېلىقى شاھمات تاختىسىدا. بۇ يەرگە ئامېرىكا ھاكىم بولماي قالسا، ئامېرىكا مۇشۇ ھازىرقى جاھانغا ھاكىم بولغان مۇشۇ كۈچىنى تارتقۇزۇپ قويغاندەك، بۇ ئامېرىكا ئۇنىڭدىن كېيىن كۈچلىنەلمەيدىغانلىقىنى، ۋە رۇسىيە، خىتاي ۋە نېمە، ئىران ئۈچ بۇلۇڭلۇق ئىستراتېگىيە ھەمكارلىقىنى قۇرۇۋالسا، بۇ رايوننى ئامېرىكىغا قەتئىيەن بەرمەيدىغانلىقىنى ئاڭلاتقان. شۇنىڭغا جورج بۇشنىڭ ۋاقتىدىمۇ مۇنداق چوڭ نېمە، ئوتتۇرا شەرق سىياسىتى دەيدۇ. ئەسلىندە بۇنىڭكى پىكرىمۇ، ئەقىلىمۇ مۇشۇ بېرېزىنسكىيدىن كېلىدۇ. يەنى يىغىپ كەلگەن چاغدا بۇ، مۇشۇ قىتانىڭ، ياۋراسىيا قىتانىڭ مەركىزىگە ھاكىم بولالمىساڭ، رۇسىيەنىمۇ بىر تەرەپ قىلالمايسەن، خىتايغىمۇ قارشى چىقالمايسەن دېگەندەك، يۈكسىلىۋاتقان ھىندىستان ۋە مۇشۇ رايون خاراكتېرلىك پاكىستان، ئىران، تۈركىيە دېگەندەك دۆلەتلەرنىمۇ ھەل قىلالمايسەن دېگەن گەپ ئەمدى. شۇنىڭغا مەنچە ئامېرىكىنىڭكى ھازىرقى مۇشۇ ھۆكۈمەتنىڭكى مۇتەخەسسىسلىرى بېقى مەن دېگەن مۇشۇ كۆز قاراش بىلەن مۇشۇنداق بىر ئىستراتېگىيەنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. شۇنىڭغا بۇ ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەرگە ئەھمىيەت بېرىۋاتقانلىقىنى مۇنداق چۈشەندىم، چۈشەندۈرسەك بولىدۇ دەپ. ئۇنىڭدىن باشقا ھازىرقى پەيتتە مۇشۇ خام ماددا، بولۇپمۇ نادىر بولغان خام ماددىلار بەك ئەتىۋار بولۇپ كېتىپ بارىدۇ. چۈنكى ھازىرقى بىز ئىشلىتىۋاتقان نۇرغۇن نەرسىلەر، مىسالغا سۈنئىي ھەمراھ، ئاشۇ نېمىگە، ھاۋا بوشلۇقىغا چىقىش ئۈچۈنكى روكەتلەردىن ھازىر ئىشلىتىۋاتقان ماشىنا، قول تېلېفون، كومپيۇتېرغىچە. خوش. مۇشۇنداق نادىر توپراقلارغا ئېھتىياج بار. ئەسلىندە ئېلېمېنت، يەنى مەدەندە ئەمدى. مىسالغا، خىتايدا 170 نەچچە خىل مۇشۇ نادىر مەدەنلەر باركەن. 134 خىلى شەرقىي تۈركىستاندا. ھازىر دەۋاتقان 17 نېمە، ئېلېمېنتتىن تەشكىل تاپقان ئۇ نادىر توپراق ئەڭ كۆپ بۇ جەنۇبىي موڭغۇلىستان، يەنى ئىچكى موڭغۇلىستاندىكى. شەرقىي تۈركىستاندىمۇ باركەن. ئۇنداق بولغان تەقدىردە ئوتتۇرا ئاسىيادىمۇ بولۇشى لازىم. كى ئوتتۇرا ئاسىيادىمۇ، مەيلى ئۆزبېكىستاندا بولسۇن، قازاقىستاندا بولسۇن، بۇنداق نادىر ئېلېمېنتلەر خېلى بار ئەمدى. مىسالغا دەيلى، قازاقىستاننىڭ مۇشۇ ئۇرانىيۇمنىڭ بايلىقى پۈتۈن دۇنيانىڭ ئۇرانىيۇم بايلىقىنىڭ 45%نى تەشكىل قىلىدىكەن. بۇ ناھايىتى يۇقىرى بىر رەقەم بۇ. خوش. ھەر قانداق بىر دۆلەت مۇشۇنداق بىر ئاتوم بومبا ياسايمەن ياكى ئاتومنىڭ كۈچى بىلەن ئېلېكتىرىك ئىشلەپ چىقىرىمەن دېسە، رېئاكتور ئىشلەپ چىقىرىمەن دېسە، بۇ ئۇرانىيۇمغا ئېھتىياج بار. يەنى قازاقىستان تەبىئىي بىر قىممەتلىك بىر يەرگە چىقىۋالغان بولدى ئەمدى ھېلىقى خەقنىڭ كۆزىدە. ئامېرىكىنىڭ كۆزىگىمۇ كىردى بۇنداق ئەھۋالدا. مىسالغا دەيلى، مۇشۇ ئۆزبېكىستاننىڭكى مۇشۇ ئالتۇن، ئالتۇنمۇ مۇشۇ دۇنيانىڭ 10- نېمە دېگەندە، 10-چوڭ دۆلەتكە، يەنى ئالتۇنغا ئىگە بولغان. بۇ ئەسلىدە ئالتۇن مۇشۇ چارلىق رۇسىيە ۋاقتىدىمۇ مۇشۇ ئۆزبېكىستانغا ئەھمىيەت بېرىشىنىڭ بىر سەۋەبىمۇ، بىرسى مۇشۇ ئالتۇن، ئىككىنچىسى مۇشۇ پاختا. خوش. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ مەيۋەلەر، سەيپەيلەر دېگەندەكچۇ. خوش. شۇنىڭغا بۇ ئالتۇن ھازىرغىچە تۈگىگىنى يوق، يەنى ئۆزبېكىستاندا. بۇمۇ مۇھىم. ئۇنىڭدىن كېيىن قىرغىزىستان ۋە تاجىكىستاندىمۇ مۇشۇ ئەبەقى 17 خىل نادىر ئېلېمېنتنىڭكى ئىككى، ئۈچ خىلى ئەڭ كۆپكەندە ئەمدى. خوش. ئۇنداقتا ئۇنىڭ ئەتراپىنى كولىسا يادا ئىزدىسە يەنە بىر نەرسىلەر چىقىپ قېلىشى مۇمكىن ئەمدى. ئۇنىڭدىن باشقا بۇ تەبىئىي گاز ۋە نېفىتنىڭكى باي بولغانلىقىنىمۇ بىلىمىز ئەمدى ئوتتۇرا ئاسىيانىڭ. يەنى مۇشۇ ھېلىقى بايلىق رايونلارنى دەيدىغان بولساق، بىرسى مۇشۇ ئوتتۇرا شەرق ۋە ئەتراپتىكى دۆلەتلەر. ئىككىنچىسى ماۋۇ نېمە، جەنۇبىي ئامېرىكا ۋە شىمالىي ئامېرىكا، سىبىرىيە رايونلىرى. ئۇنىڭدىن كېيىن قالسا ئوتتۇرا ئاسىيا رايونى. يەنى تۆتىنچى چوڭلۇقتىكى بىر رايون بۇ يەر. يەنى بىز دەۋاتقان ئېنېرگىيەلەر. ئېنېرگىيە يالغۇزلا مەن دېگەندەك نېفىت ۋە تەبىئىي گاز ئەمەس، ئۇ كۆمۈر بار تېخى. شۇنىڭغا بۇ رايون ئامېرىكىنىڭكى يېڭىدىن ئامېرىكىنى قۇرۇپ چىقىش، كۈچلۈك، قۇدرەتلىك ئامېرىكىنى قۇرۇپ چىقىش ئۈچۈن ھازىرقى ترامپ ھۆكۈمىتى ئۆزىنىڭ سانائىيىنى يېڭىدىن قۇرماقچى. بۇ سانائىي قۇرۇش ئۈچۈن مۇشۇنداق ئاز تېپىلىدىغان مۇشۇنداق مەدەنلەرنى ئىزدەشكە توغرا كېلىدۇ ئەمدى. خوش. قازاقىستاندا مۇشۇ ئەبەقى دېگەن 17 خىل مەدەندىن تەشكىل تاپقان بىر كان 4-ئايدا ئېلان قىلىندى دەيمەن، تېپىلغانلىقىنى ۋە 200 مىليون تون چىقىدىغانلىقىنى، بۇ ناھايىتى چوڭ بىر رەقەم. ئەمما 300 مېتىرە چوڭقۇرلۇقتىكەن. 300 مېتىرە ھېچنېمە ئەمەس. ھازىر خىتاي شەرقىي تۈركىستاندا 10 مىڭ مېتىرەدىن چوڭقۇر يەرلەردە مۇشۇ ئېنېرگىيە قېزىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ، ئەگەردە قازاقىستاننىڭ ئېلان قىلغان بۇ خەۋەر توغرا بولسا، ئامېرىكا بۇنى قويۇپ بەرمەيدۇ. ھەتتا بۇ قېتىممۇ قازاقىستان بىلەن مۇشۇ نادىر تۇپراق ئېلېمېنتلىرى ئىمزالاشقان ئوخشايدۇ. ئۇ خەۋەرلەرمۇ بار شۇ. شۇنداق. چۈنكى قازاقىستانمۇ بىر دۆلەت بولغاندىن كېيىن قارىسىغا ئېلان قىلمايدۇ دەپ ئويلايمەن. خوش، خوش. چۈنكى بۇنى ئېلان قىلىشنىڭ ئالدىدا چوقۇم تەكشۈرەيدۇ. بەلكى 1 يىل، بەلكى 2 يىل. ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭ مۇتەخەسسىسى بىلەن، چەت ئەل مۇتەخەسسىسى بىلەن بىرلىكتە قىلىدۇ. ئاخىرى ئانىڭدىن كېيىن مۆلچەرلەپ 200 مىليون توننىڭكى بارلىقىنى بۇ يەردە كۆرسەتكەن بولىدۇ-دە ئەمدى. ئەمما شۇنداق بۇ قازاقىستاننىڭكى زېمىنى كەڭ بولغاچقا، خىلمۇ خىل مۇشۇ ئىزدەنگەن مېتاللار خېلى كۆپ تېپىلىۋاتىدۇ. ھازىرغىچە ئەڭ كۆپ ساتقان دۆلەت، يەنى رۇسىيە ۋە خىتاي. ئەگەردە ئامېرىكا بىلەن جىقراق كېلىشكەن بولسا، ئامېرىكىمۇ جىقراق بىر پۇل بەرسە، بۇ قازاقىستان ئۈچۈن پايدىلىق. ئەگەردە قازاقىستان بىلەن ماۋۇ ئامېرىكىنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتلەر ئەگەردە يېقىنلىشىپ كەتكەن بولسا، يالغۇزلا جېئوپولىتىك ئەمەس، مۇشۇ ھازىرقى دەۋاتقان ئىقتىسادىي ۋە كەلگۈسىدىكى مۇقىم بىر تىجارەت مۇناسىۋىتى بولۇپ قالسا، ئۇ ۋاقتىدا ئامېرىكىنىڭكى ئوتتۇرا ئاسىيادىكى ئەڭ ياخشى شېرىكى بولىدۇ. ۋە رۇسىيە ۋە خىتايمۇ قازاقىستانغا بىر، نېمە دەيمىز، بىر قورقۇتۇش، پوپوز قىلىش، تەھدىت قىلىشتىمۇ دىققەت قىلىشقا توغرا كېلىدۇ. ئۇنداقتا قازاقىستان بۇ دۇنياغا ئېچىلغاچقا، غەربكە ئېچىلغاچقا، تېخىمۇ ياخشى باھاغا ساتالىغاچقا ئۆزىنىڭكى مەھسۇلاتلارنى، باي بولۇشنىڭكى يولىمۇ مۇشۇنداق قىلىپ تېپىلىدۇ ئەمدى. بولمىسا رۇسىيە بىلەن خىتاينىڭ قۇچىقىدا ئولتۇرۇپ قېلىپ، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ رامكىسىدا ياكى ماۋۇ خەۋپسىزلىك، كوللېكتىپ خەۋپسىزلىك كېلىشىم تەشكىلاتى، ماۋۇ رۇسىيەنىڭ بۇ تەشكىلاتنىڭ رامكىسىدا قېلىپ قېلىپ، سىرتقا ئېچىلالمايدىغان بىر ئەھۋال بولۇپ قالدى. يەنى ئامېرىكا بۇ ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋەتنىڭ يەنە بىرسى مۇشۇ خام ماددا. سىزمۇ دېگەندەك بەزى كېلىشىملەر بولدى. ئۆزبېكىستان بىلەنمۇ بەزى كېلىشىملەر بولدى. ئەمما ئوتتۇرا ئاسىيادىكىلەر دەيدىكى، بىزنىڭكى مالىمىزنى ئېلىشلا قالمىسۇن، سىلەرمۇ مۇشۇ مەبلەغ سېلىڭلار، بىزنىڭكى پروژېگە مەبلەغ سېلىڭلار، بىرلىكتە قىلايلى. بولۇپمۇ مۇشۇ يۈكسەك تېخنولوگىيەنى مۇشۇ قازاقىستان، ئۆزبېكىستانغا ئەكەلتۈرەيلى، ئۇ بۇ دەپ تەلەپ قىلىۋاتىدۇ. بۇنىمۇ ئامېرىكا ئويلىشىۋاتىدۇ. مىسالغا بايا دېگەن راند كورپورېيشن بولسۇن، كارنېگى دېگەن نېمە، ئەقىل ئامبىرى بولسۇن، ئەنگلىيەنىڭكى ماۋۇ چاتھام ھاوس، يەنى ئەڭ ئىلغار نېمە، ئەقىل ئامبىرى. بۇلاردىمۇ دوكلاتلاردىمۇ چىقىرىۋاتىدۇ. يەنى ھەم ئورتا ئاسىيا ئۈچۈن پايدىلىق، ھەم ئامېرىكا ئۈچۈن پايدىلىق، شۇنداقلا غەربلىكلەرگىمۇ پايدىلىق بىر ئىش بولىدۇ دەپ چۈشەندۈرۈۋاتىدۇ. ئەگەردە ئاشۇنداق بولۇپ قالسا، ئۇ ۋاقتىدا خىتاي ۋە رۇسىيەنىڭ ئوتتۇرا ئاسىيادىكى تەسىر كۈچى ئاجىزلايدۇ. بولمىسا بىر كۈنى رۇسىيە قوپۇپ، قازاقىستاندا بىر دەۋلەت يوقتى. ئۇلار دەۋلەت باردەك باشقۇرۇۋاتىدۇ. بۇ كۈلكىلەڭ بىر ئىش ئەمەسمۇ دەيدۇ. قازاقىستان رۇسىيەنىڭ يېرى، قانداق بولۇپ ئۆز ئالدىغا دەۋلەت قۇرالايدۇ دەپ، رۇسىيەنىڭ چوڭ-چوڭ باشلىقلىرى سوتسىيال مېدىيادا يېزىۋاتىدۇ. يازغان. قازاقىستانمۇ ئۆزىنىڭ دەۋلەتنىڭ بارلىقىنى ئىسپات قىلىمەن دەپ، ھوللىۋۇد بىلەن كېلىشىپ بىر كىنومۇ ئىشلىدى، قازاق خانلىقى. يەنى 15-ئەسىردىن بېرى دەۋلىتىنىڭ بارلىقىنى. يا ئۇ خانلىق دەيدۇ، خانلىقمۇ دەۋلەت شۇ. ئاشۇنداق دېگەندىن كېيىن قورقىدۇ. ئۇنىڭدىن كېيىن خىتايمۇ يېقىنقى ۋاقىتلار، يېقىنقى ۋاقىت ئەمەس، خېلى ۋاقىتلاردىن بېرى خىتاينىڭكى يېرىنىڭ مۇشۇ بالقاش كۆلىنىڭ شەرقىدىن ئېتىبارەن ھەممىسى خىتاينىڭ يېرى دەيدۇ. نومۇسسىزلار. مانچۇرنىڭ يېرى باشقا، خىتاينىڭ يېرى باشقا. ھەمدە مانچۇرلار بۇ يەرنى ۋاسسال رايون دەپ كۆرگەن. يەنى ئۆزىنىڭ توپرىقى ئەمەس. ئۆزىگە بېقىنغان توپراقلار دەپ كۆرگەن. يەنى ئۆز ئالدىغا مۇستەقىل يەنى. ئەمما خىتاي بۇنى دەپ يۈرگەندىن كېيىن قازاقىستاننىڭكى جەنۇب، نېمە، شەرق تەرىپى خىتايغا تەۋە بولدى ئۇ ۋاقىتتا. قىرغىزىستانمۇ مۇشۇنىڭغا قېتىلىپ كېتىدۇ. شۇ. بۇنداق بىر گەپ سۆزلەر تولا بولۇۋاتقان ۋاقتىدا، خىتاي يۈكسىلىۋاتقان ۋاقتىدا، كۈچلىنىۋاتقان ۋاقتىدا، ئامېرىكىغا مەيدان ئوقۇۋاتقان بۇنداق بىر ئەھۋالدا بۇ دەۋلەتلەرمۇ ئەنسىرەيدۇ، ئوتتۇرا ئاسىيادىكى دەۋلەتلەر. شۇنىڭغا باشقا بىر يول ئىزدەشمۇ بۇلارنىڭكى، ئوتتۇرا ئاسىيا دەۋلەتلىرى، تۈرك جۇمھۇرىيەتلىرى دەۋلەتلەرنىڭكى بىر چىقىش يولى ئىزدەشنىڭكى بىر كۆرۈنۈشى دەپ چۈشەنسەكمۇ بولىدۇ. خوش. توغرا دەيسىز، ھەقىقەتەن، دېگىنىڭىزدەك مۇشۇ، ھەتتا مۇشۇ بەش جۇمھۇرىيەتنى خىتاي بىلەن رۇسىيەنىڭ ئالدىدىمۇ كۈچلۈك قىلىدىغانلىقى، ئامېرىكىنىڭ بۇ رايونغا تېخىمۇ بەك نۇرغۇن پىلانلار بىلەن كېلىشى، خىتاي ۋە رۇسىيەنىڭ ئالدىدا ئۇلارنى تېخىمۇ بەك كۈچلۈك قىلىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلۇۋاتىدۇ. ئەمدى يۇقىرىدا سىز دېگەندەك، رۇسىيە بولسا بۇ جۇمھۇرىيەتلەرنىڭ ھەممىسىنى خۇددى ئۆزىنىڭكى ئارقا ھويلام مېنىڭ دەپ، ھەربىي جەھەتتىن بولۇپمۇ ئاساسىي جەھەتتىن ھەربىي بىخەتەرلىك تەسىر دائىرىسى ئاستىدا دەپ قاراۋاتىدۇ ئەمدى. خىتاي بولسا بۇ بىر بەلباغ بىر يول سودا مەسىلىسىدە نۇرغۇن چوڭ-چوڭ نەرسىلەرنى يول، ئۇ بۇ دەپ قەرزگە بوغۇپ، ھەر خىل ئۆزىنىڭ، خىتاينىڭ مەنپەئەتى بەكرەك بولغان ئىقتىسادىي ھۆكۈمرانلىقىنى قۇرۇۋاتقان بىر پەيتتە ئەمدى. بۇنىڭدىن كېيىنكى رۇسىيە ۋە خىتاينىڭكى بۇ رايونغا، ئامېرىكىنىڭ بۇ، مەسىلەن، مۇشۇ قېتىمقى يىغىندا كۆرسەتكەن بۇ كۆرۈنۈشنىڭ ئۆزىگە، ھەتتا بەش پىرېزىدېنتنىڭ قىلغان گەپلىرىنىمۇ ھەممىسىنى توختالساق، قانچە سائەت توختىلىپ كېتىمىز. بىر-بىرسىدىن، خۇددى ئەتىگۈن سىز يۇقىرىدا دېگەندەك، ماناسنىمۇ قايتىدىن ئېچىپ بېرىشى مۇمكىن. ئۇنىڭكى، پىرېزىدېنتلارنىڭكى ترامپنىڭ ئالدىدا قىلغان گەپلىرىگە قارىسا، ۋاقتىمىز يەتمەيدۇ، ئەمما توختىلىش كېرەك بولغان مەسىلىلەر. خېلى ئالدىمىزدىكى كۈنلەردە، بەلكى 5-10 يىلدا جىددىي بىر نەرسىنىڭ ئۆزگىرىدىغانلىقىنىڭ ھېلىقى شەپىسى بولۇۋاتقاندەك كۆردى، ئىنسان شۇنى ھېس قىلىدىكەن ئەمدى. بۇ رۇسىيە ۋە خىتاي قانداق قىلىپ بۇ يەردە ھازىر ئامېرىكىغا ياكى بۇ رايوندىكى دۆلەتلەرگە قانداق بىر ئىنكاس بىلدۈرىدۇ؟ ئامېرىكا ھەقىقەتەن بۇ خىتاي بىلەن رۇسىيەدىن ئىبارەت بۇ ئىككىسىنىڭكى نىكاھىنى ئاجرىتىۋېتەلەمدۇ؟ يەنى بۇ ئىككىسىنىڭكى يىراقلاشتۇرۇش مەقسىتىگە يېتەلەمدۇ؟ بەلكى ئىككىسىنى مۇشۇ ئوتتۇرا ئاسىيادا ئورتاق ھەمكارلىق قىلىشىنى بەلكى تېخىمۇ كۈچلەندۈرۈپ قويۇشى مۇمكىن. ئەگەردە پۇتىن ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋەتنى تۈزەپ، يېقىنلىشىپ قالسا، ئۇ ۋاقتىدا توي قىلىش رۇسىيە بىلەن ئامېرىكا بولىدۇ. خوش. ئۇ ۋاقتىدا ئوتتۇرا ئاسىيادا رۇسىيەمۇ مەنپەئەتىنى ئالالايدۇ. خىتاي چەتتە قالدى. ئەگەر ئامېرىكا خىتاي چىقىشىپ قېلىپ، رۇسىيەنى سىقىشتۇرسا، ئۇ ۋاقتىدا توي قىلىش ئامېرىكا ۋە خىتاي بولىدۇ. پەقەت بۇ ئاسانمۇ؟ ئاسان ئەمەس ئەمدى. ھازىر ئۈچىنچى خىلىچۇ. ئاسان ئەمەس. چۈنكى ھازىرقى ترامپ ۋە ھازىرقى شى جىنپىڭ، كى شى جىنپىڭ 150 ياش ياشايدىغاننىڭ پىلانىنى قىلىۋاتىدۇ. تۈنۈگۈن نيۇ يورك تايمستىمۇ چىقتى. ئۆتكەندە ماۋۇ پۇتىن بىلەن بېيجىڭدا مانا يولدا مېڭىپ كېتىپ، ھازىرقى تەتقىقاتقا قارىغان چاغدا بىر ئادەمنى 150 ياش ياشىتالايدىكەن دەپ شى جىنپىڭ دەۋاتىدۇ. دېمەككى، شى جىنپىڭلا بولىدىغان بولسا، ئامېرىكا بىلەن بەك چىقىشىپ كېتەلمەيدۇ. خوش. ھازىرقى ۋەزىيەت ئۇنداق ئەمەس. يەنى چۈنكى خىتاي دۇنيانىڭ ئىككىنچى مەۋجۇت كۈچى ۋە شۇنداقلا مەۋجۇت بولغان جاھانگىر دۆلىتى، يەنى ھېگېمونىيە دۆلىتىگە مەيدان ئوقۇۋاتىدۇ ھازىر. خوش. يەنى ئۇنىڭ بىلەن ھەمكارلىق قىلىش، دېڭ شياۋپىڭدەك ئادەم چىقىشى كېرەك. يەنى ماۋۇ نېمە ئەمەس-دە. ماۋۇ شى جىنپىڭ ئەمەس. ئەگەردە رۇسىيەگە قارايدىغان بولساق، پۇتىنمۇ ئاشۇنداق ئۆزىنىڭكى ئۆتمۈشىنى، ئۆتمۈش تارىخىنى، مىسالەن، چارلىق رۇسىيە، سوۋېتلار ۋاقتىدىكى كۈچىنى ئەسلەيدىغان بىر ئادەم ئەمدى. خوش. شۇنىڭغا چارلىق رۇسىيە ۋە يا ماۋۇ سوۋېتلار ۋاقتىدا ئىگىلىگەن رايونلار مېنىڭ رايونۇم دەپ چۈشەندۈرۈۋاتىدۇ. بەلكى بۇ رۇسىيەدە چۈشەندۈرۈشنىڭ ئېھتىمالى بار، يەنى چۈشىنەلەيدۇ. ئەمما باشقا دۆلەتلەردە بۇنى چۈشىنىپ كېتەلمەيدۇ بۇنى. پۇتىن ئۇنداقلا بولىدىغان بولسا، ئەبەقە دېگەن تويمۇ بولۇشى تەس. پەقەت شى جىنپىڭ بىلەن ماۋۇ ترامپنىڭ ئارىسىندىكى توي قىلىشنىڭكى سەۋەبى بۇ بىر مەجبۇرىي بىر توي. يەنى بىر فۇنكسىيەلىك بىر توي. خوش. نېمە دەپ؟ چۈنكى ئامېرىكىغا قارشى ئۈچۈن. ئىككىلىمىز ئۇنىڭغا قارشى چىققاچقا. بۇنىڭدىن كېيىن شۇ ئامېرىكا ئىككىسىنى ئايرىۋېتىشمۇ بۇرۇنقىدەك ئاسانغا توختىمايدۇ دەپ ئويلايمەن. ئەمما ئامېرىكا ئەگەردە ئوتتۇرا ئاسىيادا كۈچلىنىپ كەتسە، ئوتتۇرا ئاسىيا دۆلەتمۇ مۇشۇ ئامېرىكىغا تېخىمۇ يېقىنلىق بىلدۈرسە، ئۇ ۋاقتىدا ئۇنىڭ ئىككىسى قىينىلىپ قېلىشى مۇمكىن، يەنى ھەمكارلىق قىلغان تەقدىردىمۇ قىينىلىپ قېلىشى مۇمكىن. رۇسىيەنىڭكى بىر ئالاھىدىلىكى بار. بۇ ئالاھىدىلىكىنى مۇشۇ 1945-47دە ئامېرىكىنىڭكى موسكۋادا تۇراقلىق ئەلچىخانىدا ئىشلەيدىغان مۇئاۋىن ئەلچى جورج كېنناننىڭ يازغان بىر دوكلاتى بار. بۇ دوكلاتنى تېلېگراف بىلەن يوللانغان. ئۇنىڭ ئۈچۈن بۇ دوكلاتنى مۇشۇ ئۇزۇن تېلېگراف دەيدىغان بىر ئىسىم بار. بۇنىڭدا نېمە دەيدۇ دېگەن ۋاقتىدا، رۇسنىڭكى بىر خۇسۇسىيىتى، يەنى ئالاھىدىلىكى مۇنداق دەيدۇ. بۇلارنىڭ ياشاۋاتقان رايونلاردا ئېگىز-ئېگىز تاغلار بەك يوق دەيدۇ. دۆڭلەر بولۇشى مۇمكىن، ئۇرال ئالتاي تاغلار بولۇشى مۇمكىن يىراقلاردا. ئەمما بۈگۈنكى ئۇكرائىنادىن مۇشۇ شەرقىي ياۋروپاغىچە، ئاشۇ ھېلىقى ئۇرال تاغلىرىغىچە تۈز. شۇنىڭغا ھېلىقى دۆلەتنى قۇرغان ۋاقتىدا چېگرانى نەگە قويىدىغىنىنى بىلمەيدۇ دەيدۇ. شۇنىڭغا بىر چېگراغا ئىگە بولىدۇ. قارىسا، بۇ چېگرا خەۋپ ئاستىدا. شۇنىڭ بۇ چېگرانى قوغداش ئۈچۈن تېخىمۇ كەڭ بىر چېگراغا ئېھتىياج بار. ئۇ كېڭەيگەنسېرى ئۇ چېگراغىمۇ ئېھتىياج بار. شۇنىڭ بىلەن بۇنى ئېچىپ، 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 ھېلىقى ھالقىدەك، سۇغا تاش تاشلىغاندا مۇنداق ھالقا شەكلىدە مۇنداق كېڭىيىدىغۇ مۇنداق. خوش، خوش. ئاشۇنىڭدەك كېڭىيىپ، خەقلەرنىڭ چېگراسىغىچە تاقاشقان گەپ. يەنى رۇسلارنىڭ مۇشۇنداق كېڭەيمىچىلىك بىر خۇيى بار دەيدۇ. بۇ تارىختىن كەلگەن دەيدۇ. ئىككىنچىسى دەيدۇ، كوممۇنىزم دېگەن نەرسىمۇ كېڭەيمىچىلىك خۇيى بار دەيدۇ. بۇ ئىككىسى بىرلەشكەن تەقدىردە رۇسلار كېڭىيىدۇ، دۇنياغا ھاكىم بولۇشقا تىرىشىدۇ. بۇنىڭغا قارشى شۇ سوۋېتنى مۇھاسىرىگە ئېلىش سىياسىتى دەپ، ئۇنىڭدىن كېيىن سوغۇق جەڭ باشلىغان. دېمەكچى بولغىنىم، رۇسلار ئوتتۇرا ئاسىيانى قولدىن كەتكۈزۈۋەتسە، كاۋكازىيە قولدىن كەتسە، يىراق شەرق دەيدىغان رايونلىرى، يەنى سىبىرىيە ۋە ئۇنىڭكى تېخىمۇ يىرىقى، رۇسلار، نېمە دەيمىز، ھېلىقى مىللىي مەنپەئەتنىڭ يادرو قىسمىغا چېقىنغان بولىدۇ. شۇنىڭغا ئوتتۇرا ئاسىيانى ھېچ بەرگۈسى كەلمەيدۇ. خوش. پۈتۈن كۈچى بىلەن تىرىشىدۇ، مۇشۇ ھازىرقى ئۇكرائىنانى ئېلىۋېلىپ بەرمەيمەن دېگەندەك. خىتايمۇ بولسا ھازىرقى مۇشۇ يېڭى يىپەك يولىنى داۋام قىلدۇرۇش ئۈچۈن، بۇرۇنمۇ دېگەن بۇ يىپەك يولىنىڭكى ئىستراتېگىيە ئەھمىيىتىنى. بۇ يول توسۇلۇپ قالسا، خىتاينى ما تەرەپتىمۇ قورشاپ، ھېلىقى يولىنى توساپ قويغان بولىدۇ. خىتاي مۇشۇ ئۆزىنىڭ توپراقنىڭ ئىچىدىلا بوغۇلۇپ قالىدۇ. سەن ھازىر قانچىلىك جىق نەرسىنى ئىشلەپ چىقارساڭمۇ، خەققە سېتىش تەس بولىدۇ. بۇ نەرسىلەرنى ئىشلەپ چىقىرىش ئۈچۈن خام ماددىگە ئېھتىياجى بار، بۇ دۇنيانىڭ ھەر يېرىدىن كېلىش لازىم. خوش. ئەگەردە كېلەلمىسىچۇ؟ قۇرۇقلۇقتا مۇشۇ نېمىدە، دېڭىز يولىنى نېمە، توسۇۋالسىچۇ؟ ۋە مۇشۇ ھاۋا يوللارنىمۇ توسۇۋالسىچۇ؟ يەنى خىتاي بوغۇلىدۇ ئۆزىنىڭ ئىچ-ئىچىدە. شۇنىڭغا خىتايمۇ مۇشۇ غەرب يولىنى ئېچىشقا چوقۇم تىرىشىدۇ. مىسالىغا، خەن سۇلالىسىدىمۇ شۇنداق قىلدى. تاڭ سۇلالىسىدىمۇ شۇنداق قىلدى. موڭغۇل قۇبىلاي ۋاقتىدا تەبىئىي ئاشۇنداق بولدى. مانچۇر ھاكىمىيىتىمۇ شەرقىي تۈركىستاننىڭ يولىنى ئاچقاندا، ئوتتۇرا ئاسىياغا، خوش، يېتىش ئۈچۈن. چۈنكى يىپەك يولى مەسىلىسى بارتى ۋاقتىدا. كونا، تارىخىي يىپەك يولى. شۇنىڭغا خىتاينىڭكىمۇ يادرو مەنپەئەتىمۇ مۇشۇ ئوتتۇرا ئاسىيا ۋە شەرقىي تۈركىستاندا. چۈنكى، خوش، شەرقىي تۈركىستان، ئوتتۇرا ئاسىيانى بىر پۈتۈن قاراش كېرەكتە، ماۋۇ ژېئوپولىتىك جەھەتتە. ژېئومەدەنىيەت، ژېئوكۈلتۈر، ژېئو نېمە، ئېكونومىيە جەھەتتىن قارىغاندا، بۇلار بىر پۈتۈن. دېمىسىمۇ، ھېلىقى تارىخىي، مەدەنىيەت، كۈلتۈر، ئۆرپ-ئادەت، دىنىي، مۇشۇ ئېتنىك جەھەتتىن قارىساقمۇ، شەرقىي تۈركىستان ئوتتۇرا ئاسىيا بىلەن بىر پۈتۈن، تۈرك جۇمھۇرىيەتلىرى بىلەن بىر پۈتۈن، خىتاي بىلەن بىر پۈتۈن ئەمەس. شۇنىڭغا خىتاي بۇ يەردىكى ئەنسىرەش تېخىمۇ قۇدرەتلىك بولىدۇ. شۇنىڭغا ئامېرىكىنى ئوتتۇرا ئاسىيادىن قانداق سىقىشتۇرۇپ چىقىرىۋېتىشنى تىرىشىدۇ دەپ ئويلايمەن. بۇ مەسىلە، يەنى بۇ سىقىپ چىقىرىۋېتىش مەسىلىدە رۇسىيە بىلەن خىتاي بەلكى ھەمكارلىق قىلىشى مۇمكىن دەپ ئويلايمەن. خوش، خوش، خوش. ئەمدى يەنە ئەمدى بىز ئەلۋەتتە ئانالىز نۇقتىسىدىن دەيمىزغۇ ئەمدى غەيىبنى. ئاللا بىلىدۇ ئەمدى، ئالدىمىزدىكى كۈنلەردە كۆرىمىز قالغىنىنى. مەسىلەن، مۇشۇ قېتىمقى ترامپنىڭ ئاساسلىق كۈچەۋاتقان بۇ سىياسىتى خىتاي بىلەن رۇسىيەنى بۇ رايوندىكى ھەر جەھەتتىن ئاجىزلاشتۇرۇش پىلانى ئەمەلگە ئاشسا، قانداق بىر نەتىجە، ھەتتا ئۇيغۇرلارغا قانداق بىر، شەرقىي تۈركىستان مەسىلىسىگە قانداق تەسىر كۆرسىتىدۇ بۇ مەسىلە؟ مەغلۇپ بولغان تەقدىردىمۇ ھەم ئامېرىكىنىڭ نۇرغۇن زىيان تارتىدىغانلىقى، ھەم ھەتتاكى رايوندىكى دۆلەتلەرنىڭمۇ نۇرغۇن خىتاي، رۇسىيەدىن ئىبارەت بۇ ئىككى يالماۋۇزنىڭكى جىددىي بېسىمىغا، ئۆزىنىڭكى ھاكىمىيىتىنىمۇ سۆزدە قالغان بولسىمۇ، ئەمەلىيەتتە ھەممە نەرسە تەرەپتىن بوغۇلغان، بىر ئەركىنلىك بولمىغان بىر نەرسىگە ئايلىنىدىغانلىقى ھەققىدە نۇرغۇن ئانالىزلار ئوتتۇرىغا قويۇلۇۋاتىدۇ. مەسىلەن، ئەڭ ئاددىيسى خىتاينىڭكى بۇ رايوندىكى دۆلەتلەرنىڭكى مۇشۇ رەقەملىك، ھەتتا 5G تېخنىكىسى، رەقەملىك ئۇچۇر، ھەممە نەرسە خىتاينىڭكى نېمىسىنى ئىشلەتكەنلىكى ئۈچۈن، بۇنى داۋاملىق يىللاردىن بۇيان ئاگاھلاندۇرۇپ كېلىۋاتىدۇ. مەسىلەن، بۇ جاسۇسلۇق ئۈستىگە قۇرۇلغان بۇ نەرسىنى بەرمىگىن خىتايغا دەپ. بۇنىڭكى كەلگۈسىدە كەلتۈرىدىغان، بۇنى ئەگەردە ئامېرىكا توختىتالمىسا، مۇشۇنى ئومۇمىي جەھەتتىن بىر ئانالىز قىلىپ باقساق، دوكتور. ئەمدى بۇ يۈكسەك تېخنولوگىيە مەسىلىسىگە كەلگەن چاغدا خىتاي ناھايىتى قاتتىق تىرىشىۋاتىدۇ. خىتايمۇ چۈشەندى. مۇشۇ ئامېرىكىغا تاقابىل تۇرۇش ئۈچۈن مۇشۇ يۈكسەك تېخنولوگىيە لازىم. خوش. بۇنىڭغا قاتتىق مەبلەغ سېلىۋاتىدۇ. ھازىر كۆرۈنگەن مۇشۇ مىسالغا چىپنى دەيلى، ئامېرىكا چەكلەۋاتىدۇ، قانچىلىك بېرىدۇ، بەرمەيدۇ، خىتاي قوپۇپ، نادىر توپراقنى چەكلەۋاتىدۇ دېگەندەك ئۇرۇش جېدەلنى كۆرۈۋاتىمىز. ئەمما مۇشۇ نادىر توپراقمۇ ئەتە-ئۆگۈن باشقا دۆلەتلەردىمۇ ئىشلەپچىقىرىشقا باشلايدۇ. مىسال، تۈركىيەمۇ نەچچە يۈز مىليون تونلۇق بارلىقىنى ئۆتكەنكى سۆھبەتتە دېيىشتۇققۇ. ھە، نۇرغۇن دۆلەتلەردە بار-دە، ئەمدى خىتاي بالدۇر بۇنى ئىشلەپ چىقارغاچقا، ئۇ بايراقدار بولۇپ قالدى-دە. ئۇمۇ ئەتە-ئۆگۈن ھەل بولىدۇ. ئەمما ما چىپ مەسىلىسىمۇ خىتاي ھەل قىلالايدۇ دەپ ئويلايمەن. ھازىر خىتاي مۇشۇ ئۆز ۋاقتىدا چاينا، نېمە، مېيد ئىن چاينا 2025 دەيدىغان بىر پروژە بارتى. بۇ پروژىدە 10 ساھەدە ئەڭ يۈكسەك تېخنولوگىيەگە ئىگە بولۇش. مەيلى بىيو ئېكونومىيە، بىيو تېخنولوگىيە بولسۇن، مەيلى مۇشۇ ئەبەقى چىپ دېگەن بولسۇن، مەيلى مۇشۇ ھاۋا بوشلۇقىغا بېرىپ چىقىش، كېلىش جەھەتتە تىرىشچانلىق بولسۇن، مەيلى تارىمدا بولسۇن، سانائىيدا بولسۇن، دوختۇرلۇق، نېمە، دورىگەرچىلىكتە بولسۇن. مۇشۇنىڭدىن يۈكسەك سەۋىيەگە كېلىمىز دەپ تىرىشتى ۋە بەزى ساھەلەردە خىتاي كېلىۋاتىدۇ. بۇنى تېخنولوگىيە ئىگە بولغاندىكىن، مىسال، ھەربىيلىكتىمۇ ئىشلىتەلەيدۇ بۇنى. ئۇيغۇرلارنى تەقىب قىلىش، جاسۇسلۇق قىلىش ھەممە جەھەتتىمۇ ئىشلىتەلەيدۇ. بۇ جەھەتتە خىتاي تىرىشىۋاتىدۇ. ئەمما ئامېرىكا ئەگەردە يا شۇنداق بىر ئامېرىكا 2000، نېمە، مەيد ئىن ئامېرىكا 2035تەك مۇشۇنداق بىر پروژە قىلمىسا، خىتايغا تارتقۇزۇپ قويىدۇ ئەمدى تېخنولوگىيە جەھەتتە. شۇ، شۇ. شۇنىڭغا ئامېرىكا خىتاينى ئاشىمەن دەيدىغان بولسا، شۇ تېخنولوگىيە، ئىلىم ۋە تېخنولوگىيە. بۇ ئىككىسى مۇھىم بۇنىڭدىن كېيىنكى دۇنيادا. بۇ 1982دە ئالۋىن توفلېر دېگەن بىر ئادەمنىڭ يازغان ئۈچ دولقۇن دېگەن بىر كىتاب بار. مۇشۇ 21-ئەسىردىكى ئەڭ ئېھتىياج تۇيۇلغان نەرسىنى يازغاندا، يەنى 40 نەچچە يىل ئەۋۋەل بۈگۈنكى ھالىنى يېزىپ بولغانتى. قىزىققانلار بولسا، ئۇ كىتابنى ئوقۇپ باقسا، ھەيران قالغۇدەك نەرسىلەر بار. شۇنىڭغا بۇ، ئۇمۇ شۇ بىلىم ۋە تېخنولوگىيەنىڭ ئەھمىيەتلىك بولغانلىقىنى، بىلىم ۋە تېخنولوگىيە ئىگە بولغان دۆلەتلەر باشقا دۆلەتنى ئىشقا سالىدۇ، ئىگە بولمىغانلار باشقا دۆلەت ئۈچۈن خىزمەت قىلىدۇ دەيدىغان. شۇنىڭغا بۇ ئۇيغۇرلارغا مەسىلىگە باغلايدىغان بولساق، بۇ يەردە بىر قانچە خىل ئېھتىمال بار ئەمدى، بۇنى سېنارىيو دەپ قويايلى. خوش. بىرىنچىسى، ئامېرىكا بايا دېگەندەك ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەر بىلەن يېقىنلىشىپ، بۇ يەرگە، بۇ رايونغا ئىگە بولۇپ، خىتاي ۋە رۇسىيەنى تەڭپۇڭلاشتۇرالايدىغان بىر كۈچكە ئىگە بولدى. ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەرمۇ ئامېرىكا، ئەنگلىيە، فرانسىيە، ھەتتا ئوتتۇرا شەرقتىكى دۆلەتلەركى، بۇ دۆلەتلەر بىلەنمۇ يېقىن مۇناسىۋىتى بار ھازىر. ھەمدە ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەر ئافغانىستاننى مۇشۇنداق تاشلاپ قويمايلى دەپ، ئافغانىستانغىمۇ بەزى، كۆپ بولمىسىمۇ، مەلۇم مىقداردا، نېمە، مەبلەغ سېلىۋاتىدۇ. خوش. يەنى ئوتتۇرا ئاسىيادا بىر ئىنتېگراتسىيە دەيلى، ماۋۇ. ئىنتېگراتسىيە دېگەن ھېلىقى بىرلىشىش ئەمەس. نۇرغۇن مەسىلىلەردە بىرلىكتە ھەرىكەت قىلىش. خوش. ئۆز ئالدىغا مۇستەقىل، ئەمما مۇنداق ئىنتېگرە، سىياسىي، ئېكونومىيە، تىجارەت، ھەمدە بۇ ئورتاق كۈلتۈرگە ئىگە بولغاندىن كېيىن كۈلتۈر جەھەتتە، ئورتاق تارىخقا ئىگە بولغاچقا، ئورتاق تارىختا دېگەندەكچۇ ئىنتېگرە يولىغا كىرىۋاتىدۇ. بۇنىڭكى سەۋەبى نېمە دېگەندە، مەنچە مۇشۇ رۇسىيە ۋە خىتاينىڭكى بېسىمى ۋە يا ئۇنىڭ ياراتقان تەھدىتتىن ئەنسىرەۋاتىدۇ. يەنى بىز بىرلىكتە بولالمىساق، چوڭ دۆلەتلەرگە بوزەك بولىدىكەنمىز دەپ چۈشەنگەن بولسا كېرەك. ئەگەردە مۇشۇ ئامېرىكا بىلەن بۇنى قىلالىغان تەقدىردە، ئۇ ۋاقتىدا ئۇيغۇرلارنىڭكى داۋاسى باشقىچە بىر خىل بولىدۇ. ئەگەردە رۇسىيە بىلەن خىتاي بىرلىكتە بۇ رايوننى قويۇپ بەرمەي، ئامېرىكىمۇ جىق بۇ يەردە تەسىر كۈچىنى يارىتالماي، غەربلىكلەر بولسۇن، ماۋۇ ئوتتۇرا شەرقتىكى مۇسۇلمان دۆلەتلەر بولسۇن، بۇلارغىمۇ تەسىرلىك بىر كۈچىنى يارىتالمىغان بولسا، بىر خىل داۋا نېمە بولىدۇ ئەمدى. يەنى بۇ ئامېرىكىدەك دۆلەتلەر، ياۋروپادەك دۆلەتلەر سايلام بىلەن باشقا بىر رەئىس كېلىدۇ. ئۇ رەئىسنىڭكى سىياسىي تۇتقان يولى بەلكى باشقىچە بولۇشى مۇمكىن. ئۇ ئۆزگىرىشچانلىقتىن تۈپەيلى بىزنىڭكى داۋاغىمۇ بىر ماۋۇ ھاۋا تېمپېراتۇرىنىڭ ئۆزگىرىشىگە ئوخشاش ئۆزگىرىپ تۇرۇشى مۇمكىن. يەنى بۇ ئوتتۇرا ئاسىيادا ئۇيغۇر مەسىلىسىنى ھەل قىلىش جەھەتتە يەنە بىر مەسىلە بار. يەنى ئوتتۇرا ئاسىيا تۈرك جۇمھۇرىيەتلىرى ئۇيغۇر مەسىلىسىنى قوللامدۇ، قوللىمامدۇ؟ ياكى قوللىمىسىمۇ ھىمايە قىلامدۇ، قىلمامدۇ؟ مىسالغا، بۈگۈنكى ئافغانىستان تالىبان ھۆكۈمىتى. يەنى سېنى خىتايغا قارشى ھەرىكەت سالغۇزمايۋاتىدۇ، ئەمما ساڭا، سېنى ھىمايە قىلىۋاتىدۇ. سۈرىيەدىمۇ شۇنداق. خوش. يەنى ئەتە-بۈگۈن ئوتتۇرا ئاسىيادىكى جۇمھۇرىيەتلەر، تۈرك جۇمھۇرىيەتلىرى مۇشۇنداق قىلامدۇ، قىلمامدۇ، ئۇنى بىلمەيمەن ئەمدى. ئۆز ۋاقتىدا مۇشۇ قازاقىستان، قىرغىزىستان دۆلەتلەرنىڭكى مۇشۇ جۇمھۇر رەئىس ئىستراتېگىيە تەتقىقات مەركەزلىرى بار. ئۇ مۇتەخەسسىسلەر بىلەن كۆرۈشكەن چاغدىمۇ ئۇلارنىڭ شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ ئۆزلىرى ئۈچۈن ئەھمىيەتلىك بولغانلىقىنى ۋە خىتاينىڭ بۇ يايىلمىچىلىقىغا، يەنى كېڭەيمىچىلىكىگە قارشى بىر تام بولغانلىقىنى، تام. خوش. پەقەت دەيدۇ، بىز بۇ بىر ئەجدىھا، بىر ئېيىقنىڭ يېنىدا ياشاۋاتىمىز. بۇلارنىڭكى مۇشۇ خەۋپسىزلىك مەنپەئەتىگە، مۇشۇ نازۇك مەسىلىگە بىزمۇ كۆڭۈل بۆلمىسەك، بىزنىڭ كۈنىمىزمۇ تەس. بولمىسا قېرىنداش بولغانلىقىنى، دىنداش بولغانلىقىنى بىلىمىز دەيدۇ. ھەمدە خىتايغا قارشى بىزنى توساپ تۇرغان بىر تام بولغانلىقىنى ۋە شەرقىي تۈركىستان مەسىلىسى بولغاچقا خىتاي ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىگە، جۇمھۇرىيەتلىرىگە تېخىمۇ ئېھتىياج تۇيۇلغانلىقىنى. مىسالغا، ئۈچ كۈچكە قارشى بىرلىكتە ھەمكارلىق، ئۈچ كۈچكە قارشى ھەربىي مانېۋىر، ئۈچ كۈچكە قارشى مۇنداق يىغىن، مۇنداق قىلىش، ئانداق قىلىش دېگەندەكچۇ. خوش، خوش. يەنى ئۇيغۇر مەسىلىسى بولمىسا، ئۇنى بىر بانا قىلالماتتى-دە. ئەبەقى دېگەن مۇئەسسەسەنى قۇرالماتتى، پلاتفورمىنى قۇرالماتتى، باغنى باغلىيالماتتى دېگەندەك. شۇنىڭغا بۇ تۈرك جۇمھۇرىيەتلىرىنىڭكى قانداق ئويلاۋاتىدۇ، ھازىر ئۇلار بىلەن جىق ئارىلاشمىغاندىن كېيىن بىلمەيمەن. ئەگەردە ئامېرىكا بۇرۇن ماۋۇ پومپېئو ئوتتۇرا ئاسىياغا كەلگەندە دېگەندەك، ئۇيغۇرلارغىمۇ ساھىب چىقىڭلار دېگەندەك، ئۇلارمۇ ئانچە-مۇنچە ساھىب چىقىدىغان بولسا، ۋاقتىدا داۋانىڭ، چەت ئەلدىكى، يەنى ئوتتۇرا ئاسىيادىكى داۋانىڭكى ستىلى يەنىچە باشقىچە بولىدۇ. خوش. شۇنىڭغا ئالدىمىزدىكى بۇ ABC دېگەن بىر قانچە سېنارىيوغا قاراپ، ئىچىدە. سېنارىيوغا قاراپ، يەنە ABC دەپ ئۇيغۇر داۋاسىنىڭ سېنارىيوسىنىمۇ تەييار قىلىش لازىم. قايسى توغرا كېلىپ قالسا، شۇنى قىلىدىغان. خوش، خوش. بەزى مېڭىۋېتىپ، يو، A، B ئىككى سېنارىيو بىرلىشىپ قالىدىغان ئەھۋاللار بولىدۇ. ئۇنىڭغا قارىتا بىز شەرقىي تۈركىستان داۋانى ئېلىپ بارغانلارمۇ بۇنىڭغا دىققەت قىلىشقا توغرا كېلىدۇ. يەنى دىنامىك بىر تەرەققىياتنىڭ ئىچىدە داۋاملىق ئۆزۈڭنىڭ پوزىتسىيەسىنى ئۆزگەرتىپ، ئۆزگەرتىش، يەنى ماسلاشتۇرۇپ ئۆزگەرتىش يولى بىلەن بۇ پۇرسەتنى چىڭ تۇتۇش لازىم دەپ ئويلايمەن. شۇ، شۇ. ئىنشاللا. شۇنداق بىر نەرسىنى كۆردۈم، 2035تە، يەنى ئالدىمىزدىكى 10 يىلنى ئويلاپ، 2035تە، يەنى ئوتتۇرا ئاسىيا جۇمھۇرىيەتلىرى قايسى تىلدا سۆزلىشىدۇ دەپ. رۇسچىمۇ، خىتايچىمۇ ياكى ئىنگلىزچىمۇ دەپ، يەنى بۇ ئۈچ چوڭ كۈچ كىم غالىب كەلسە، شۇنىڭ مەدەنىيىتى، ھەممە نەرسىسى بازارغا چىقىدىغانلىقىغا بىر ئىشارەت بەرگەن شەكىلدە. ھەقىقەتەن نۇرغۇن نەرسە. 2010، 2012، 2014لەردە قازاقىستانغا بارغان. ئەڭ ئاخىرى 2015تە ئالمۇتىغا بارغان يىغىن ئۈچۈن. ئۇ يەردە بىر گەپنى تۇيدۇم. بۇ قازاقلارنىڭ ئارىسىدا بىر گەپ باركەن. ئەمەلدار بولىمەن دېسەڭ، رۇسچە ئۆگەن، پۇل تاپىمەن، باي بولىمەن دېسەڭ، خىتايچە ئۆگەن دەيدىغان. ئەمما پۇقرانىڭ كۆپى قازاقچە ئۆگەن دەپ قاقشايدىكەن-دە. بۇ قازاقىستاننىڭ ئىچىدىمۇ مۇشۇنداق بىر تالاش-تارتىشلارمۇ بار. مىسالغا، 2005تە ئالمۇتىدا ياش بالىلار بىلەن بىر نەچچە سائەت مۇشۇ قازاقىستان مەسىلىسى، ئوتتۇرا ئاسىيا مەسىلىسى، ئۇيغۇر مەسىلىسى دېگەندەكچۇ، بىر نېمە قىلدۇق، بىر يىغىن قىلدۇق. ئۇ يەردە شۇ ياش بالىلار دەيدۇ، ياش دېگىنىم ئەمدى 30-40 ياش ئەتراپىدىكى مۇتەخەسسىسلەر. بۇلار دەيدۇ، بىز ئاشۇ بىزنىڭ چوڭلار قازاقىستانچىلىقنى جاكارلىماي، قازاقچىلىقنى جاكارلاپ، ھازىر بۇ بۆلۈنۈشنىڭكى، يەنى ئېتنىك گۇرۇپپىلارنىڭ بۆلۈنۈشىگە سەۋەب بولۇۋاتىدۇ، دەيدۇ. شۇنىڭ بىلەن كىم ئەڭ چوڭ بۇ بۆلۈنىمەن دەۋاتىدۇ دېسەم، ئەڭ كۆپ نوپۇس مۇشۇ رۇسلار دەيدۇ. خوش. ئۇنىڭدىن كېيىن قىرغىزلار، ئۇيغۇرلار ياكى باشقا يۈز نەچچە مىللەت بارمىش يەنى. مىسالغا، مۇنداق چاقچاق قىلدىم-دە، مىسالغا، رۇسلارغا بېقىنىپ قالساڭلار، كەلگۈسىدە رۇسلار سىلەرنى مۇشۇنداق ھېلىقى تىزگىن قىلىش ئۈچۈن، مۇشۇ ھازىر بىز تۇرۇۋاتقان ئالمۇتىنى ئۇيغۇرلارغا ئاپتونومىيە قۇرۇپ بەرسە، قانداق قىلىسىلەر؟ دېسەم، ئۇنداق ئىش بولمايدۇ بۇ دەپ بىراز مۇنداق نېمە قىلدى. ئەمما ھېلىقى تەرەققىي قىلىۋاتقان جەرياندا ھەر خىل نەرسىلەر بولۇپ قېلىشى مۇمكىنچۇ. چۈنكى ئۇلار توغرا چۈشىنىۋاتىدۇ، ئۇ ياشلار دېگىنىم. ياش دېگىنىم، ئەمدى خاتا چۈشىنىپ قالمىسۇن، مەن 60 نەچچە ياشتىكى ئادەم، ئۇ 40 نەچچە ياشتىكى ئادەممۇ ياش دەيمەن-دە ئەمدى. خوش، خوش. ئۇلار ھېلىقى چۈشىنىپ بوپتۇ-دە، قازاقىستانچىلىق قىلىش لازىمكەن. قازاقىستانچىلىق دېگەن ئۇلۇس دېگەن گەپ. نېيشن دېگەن گەپ. قازاقچىلىق دېگەن گەپ، ئېتنىك دېگەن گەپ. سەن ئېتنىك گۇرۇپپىنى كۈچلەندۈرسەڭ، قالغان ئېتنىك گۇرۇپپىمۇ ئۆزىنى ساڭا قارىتا مۇداپىئە قىلىش ئۈچۈن كۈچلەندۈرىدۇ. خوش، خوش. ئەمما قازاقىستانچىلىق قىلغان چاغدا، يەنى ھەممىمىز قازاقىستانلىقلار دېگەننى جاكارلىسا تېخىمۇ توغرا بولىدۇ دەپ. ئۇنداق بولسا تىرىشىڭلار، يەنى سىياسەتكە كىرىڭلار. ئۇنىڭدىن كېيىن تۈزىتىشكە تىرىشىڭلار دەپ، ئاشۇنداق گەپلەر بولغان. ئەمما ھازىرقى مەن دېگەن بۇ ياشلار ۋە كۆپچىلىكلەر مۇشۇ قازاقچىنى ئاساس قىلايلى دەپ ئۇنىڭغا تىرىشىۋاتىدۇ. بەزى گەپتىن گەپ چىقىپ، يەنى ئۆز ۋاقتىدا بىزنىڭ قازاق، قىرغىز، ئۆزبەك، تاجىك، تاتار، باشقۇرت، ئۇيغۇر ھەممىمىزنىڭكى يېزىق تىلى بىردى. چاغاتايچە. بىردى. مەن نېمە يازسام، سەن ئوقۇيالاتتىڭ، سەن نېمە يازساڭ، مەن ئوقۇيالاتتىم. 1922-24تىن كېيىن بۇلار ئۆزگەردى. ھەممىمىز ئايرى قالدۇق. ئاشۇنىمۇ بىر ئۆتمۈشنىمۇ ئويلاپ تۇرۇپ، يېڭى بىر نەرسىلەرنى يارىتىشنىڭ ۋاقتى كەلدى دەپ، ئۇ يىغىندا ئاشۇنداقراق بىر گەپلەرنى قىلدۇق. يەنى سىز ئەبەي قايسى تىلدا دېيىشىدۇ دېگەندە، مەنچە بۇ ئىككى-ئۈچ ئەۋلاد ئۆتەپ بولدى. رۇسچىنى پولنىي بىلىدىغانلارمۇ ئازالدى. ياش بالىلارنىڭ ئارىسىدا رۇسچە بىلگەنلەرمۇ بار. ئەمما ئۆزىنىڭ تىلىغىمۇ ئەھمىيەت بېرىپ سۆزلەۋاتقانلارمۇ بار. ئامېرىكا ئەتە-ئۆگۈن بۇ يەرگە كۆڭۈل بۆلۈپ كەتسە، ياۋروپالىقلارمۇ مەبلەغ سېلىپ كەتسىكى، ياۋروپا بىرلىكى ئىزچىل بىر شەكىلدە ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى بىلەن، تۈرك جۇمھۇرىيەتلەر بىلەن مۇناسىۋەتنى قۇرۇپ كېلىۋاتىدۇ. ھېلىقى مەتبۇئاتلارغا چىقمىغان بىلەن، ئۇلارمۇ چىڭ مۇناسىۋەتلەر بار. بولۇپ قالسا شۇ يەنە ئىنگلىزچە، رۇسچىنىڭ يېرىگە ئىنگلىزچە بولۇشى مۇمكىن. پۇل تاپىمەن، تىجارەت قىلىمەن دېگەنلەر بەلكى خىتايچە نېمە قىلىشى مۇمكىن. يەنى ئاساس تىل يەنە قازاقچە بولسۇن دەيدۇ قازاقلار. مەنچە قىرغىزلارمۇ، تاجىكلارمۇ، ئۆزبەكلەرمۇ شۇنداق ئويلاۋاتقاندۇ دەيمەن. ھەمدە ھەقىقەتەن مۇشۇ، بۇ قېتىمقى مەسىلەن مۇشۇ ترامپ بىلەن كۆرۈشۈشتىكى مەسىلىلەردە ھەم ئايرىم-ئايرىم سۆز بەردى ھەممىسىگە. قىلغان گەپلىرىنىڭ ئىچىدە ھەمدە ھەممىسى ترامپنى خۇددى مەسىلەن قازاقىستان، ئەڭ ئالدىغا قازاقىستان بىلەن ئۆزبېكىستاننىڭ بەكرەك ئالدىنقى پىلانغا چىقىشىدىكى سەۋەبسىزكەن. ئاندىن كېيىن بۇلارنىڭ ئاغزى ئاغزىغا تەگمەي، مەسىلەن، بۇ ترامپنى، مەسىلەن، توقايېۋ، سىز كۆكتىن ئەۋەتىلگەن بىر لىدەر، يەنى بىر رەھبەرسىز دەپ. شى جىنپىڭگىمۇ ئاشۇنداق دېگەن. ئاينداق قىلىپ كەتتى. بۇ خېلى تۈركىيەدىمۇ مۇنازىرە بولۇپ كەتتى. مۇشۇنداق بىر سۆزلەرگە ئەمدى، خۇددى ئەمدى بۇ يەردىكى، بۇ جۇمھۇرىيەتلەردىكى نېمىنىڭكى ئەمدى بۇنداق بىر، نېمە دەيمىز ئەمدى، خۇشامەتچىلىك قىلىپ كېتىشىدىكى سەۋەب نېمە ئەمدى بۇ يەردە ئەمدى؟ بۇ نېمىدىن ئەمدى سىزچە؟ مەسىلەن، شۇنى ھېس قىلىدۇ ئىنسان. يەنى ئامېرىكا بۇ رايوندا نېمە ئىش قىلىمەن دېسە، بىز تەييار دېگەندەكلا بىر خىلدا ئەمدى. مەسىلەن، كەينىمدە مېنىڭ خىتاي، روسىيەدىن ئىبارەت مېنى بېسىپ تۇرۇۋاتقان، دۈمبەمدە مېنى مىدىراتمايۋاتقان بىر كۈچ ئىككىلىسىنىڭ ھەممىسىنىڭ كەينىدە بار ئەمەلىيەتتە نۇرغۇن مەنپەئەتلىرى. ئەمما ترامپنىڭ ئالدىدا قىلغان گەپلەر، سىز نېمە دېسىڭىز، مەن ئاكا دەيمەن دېگەندەكلا بىر گەپ بار ئەمدى ئۇ يەردە. يەنى 2001دىكى پوزىتسىيەسىگە قارىغان چاغدا جىق ئۆزگىرىش بار ئوتتۇرا ئاسىيا جۇمھۇرىيەتلىرى. خوش. بۇنىڭ بىر سەۋەبى مۇشۇ ئۇكرائىنا ئۇرۇشى ۋە رۇسىيەنىڭكى تارتقۇزۇپ قويغان توپراقنى بىردىن-بىردىن ئالىمىز دېگىنى. بۇ ئوتتۇرا ئاسىيادىكى تۈرك جۇمھۇرىيەتلىرىنى راھەتسىز قىلدى دەپ ئويلايمەن. ئۇنىڭدىن كېيىن بۇ تاجىكىستان بىلەن قىرغىزىستان ئارىسىندىكى چېگرا ھېلىقى ئۇرۇشنىمۇ رۇسىيە ھەل قىلالمايۋاتىدۇ. تاجىكىستان جۇمھۇر رەئىسى راھمانوفمۇ بىر پۇتىننى بىر ئۆز گەپنى ئۇنتۇم-دە، يەنى سەن ئىشقا يارىمايۋاتسەن دېگەندەك تەنقىد قىلىۋاتىدۇ. يەنى بۇلارمۇ باش قالدۇرۇۋاتىدۇ-دە، مۇنداق دېگەندە. ئۇنىڭدىن كېيىن خىتايمۇ ئوتتۇرا ئاسىياگە بەك كىرىپ كېتىپ بارىدۇ. خىتايلىقلار ھازىر ئۆزبېكىستان دەيمىز، تاجىكىستان، قازاقىستان، قىرغىز، نېمە، قازاقىستان، تاجىكىستان، ئۆزبېكىستان، بۇ يەرگە جىق بېسىپ كىرىۋېتىپتىمىش. بۇ يەرلىك خەلقمۇ بۇنىڭدىن راھەتسىز بولۇۋاتىدۇ خىتايدىنچۇ. شۇنىڭغا بۇ خىتايدىن، رۇسىيەدىن كەلگەن بۇ تەھدىت ياكى بېسىمدىن قۇتۇلۇش ئۈچۈن ئامېرىكىدەك بىر تەڭپۇڭ رولىنى ئوينايدىغان بىر كۈچكە ئېھتىياج بار دەپ ئويلايمەن. بايامۇ دېدۇق. ئۇنىڭدىن كېيىن بۇ ئۆزىنىڭكى خام ماددىنى بۇ رۇسىيە ۋە خىتايغا ئەرزان سېتىش يېرىگە دۇنيا بازىرىغا ئەچىقساق تېخىمۇ ياخشى ساتالايمىز. ۋە غەربنىڭكى يۈكسەك تېخنولوگىيە نېمىلەر، مەھسۇلاتلار بىزگە كىرىدۇ، ئۇ تېخنولوگىيە بىزگە كېلىدۇ، ئۇلار مەبلەغ سالىدۇ دېگەندەكچۇ. خوش. ئاشۇنداق بىر ئويلىرى بولۇشىمۇ مۇمكىن. بىر جەھەتتىن ئۆزىنىڭكى مەنپەئەتى، بىر جەھەتتىن رۇسىيە ۋە خىتايدىن كېلىدىغان تەھدىتنى ھېس قىلىپ، مۇشۇنداق قىلغان بولسا كېرەك. چۈنكى 2021دە بۇلارنىڭ پوزىتسىيە بۇنداق ئەمەستى. يەنى ئوچۇق ئاشكارىلا بىز ئامېرىكا بىلەن بۇنداق ھەمكارلىق قىلالمايمىز، رۇسىيە بىلەن خىتاينى رەنجىدە قىلالمايمىز دەپ. ھازىر مانا رەنجىدە قىلالايدىغان ھالغا كەلگەن قارىغان چاغدا بۇ يەردە مەن بايا دېگەن سەۋەبتىن باشقا سەۋەبلەرمۇ بولۇشى مۇمكىن. يەنى بىز بىلمەيدىغان سەۋەبلەرمۇ بولۇشى مۇمكىن. بۇنى ئاستا-ئاستا ئەمدى ئالدىمىزدىكى يىللاردا كۆرىمىز. دېيىلگەن گەپلەر، سالىدىغان مەبلەغلەر، سېتىلىدىغان ھېلىقى قىممەت توپراقلار بولامدۇ، بولمامدۇ؟ ئامېرىكا بۇ يەرگە بازا قۇرامدۇ، قۇرمامدۇ؟ خىتاي بىلەن رۇسىيە بۇ مەسىلىگە قارشى قانداق ھەمكارلىق قىلىدۇ دېگەن مەسىلىلەرنى ھەممىنى ئالدىمىزدىكى يىللاردا ھەممىسىنى كۆرىمىز. كۆرگەن جەرياندا ئانىڭدىن كېيىن يەنە چوڭقۇرلىشىپ ئانالىز قىلساق بولىدۇ. خوش، خوش. دوكتور، ئەمدى ئاخىرىدا بۇ بەش جۇمھۇرىيەت، تۈركىستان جۇمھۇرىيەتلىرىنىڭكى تۈرك دۆلەتلىرى تەشكىلاتى بىلەن بولغان مۇناسىۋىتىنى ھەممىمىز بىلىمىز. تۈركىيەنى بولسا ھەممىسى ئاكا ئورنىدا كۆرىدۇ ئەمدى، ئەردوغان ھاكىمىيىتى تۈركىيەنى ئەمدى. بۇنداق بىر ئەھۋالدا بۇلارنىڭكى، مەسىلەن، بەش جۇمھۇرىيەتنىڭ ئامېرىكا بىلەن بۇنداق يېقىنلىشىشى تۈركىيەگە نىسبەتەن تۈركىيەنى مەمنۇن قىلىدىغان ھەرىكەتمۇ ياكى تۈركىيە بۇنىڭغا قانداق قارايدۇ؟ شۇنىڭ بىلەن تۈگىتەيلى. تۈركىيە بۇ جۇمھۇرىيەت دۆلەتلىرىنىڭكى ئامېرىكا بىلەن بولغان بۇ يېقىن مۇناسىۋەتنى مەنچە توغرا قارايدۇ دەپ ئويلايمەن. چۈنكى بۇ رۇسلار ئوتتۇرا ئاسىيانى قۇچاققا ئالدى، خىتاي ئالدى، خەقلەرگە چېقىندۇرمىدى. مىسالىغا، تۈركىيە 2003تىن 1-ئايدىن باشلاپ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا كىرىمەن دېدى، ھازىرغىچە ئالمىدى. ئاڭغىچە نۇرغۇن ئەزالارنى ئېلىپ بولدى. ئەڭ باشتا تۈركىيەنى ئېلىش لازىمدى. بۇ رايون بىلەن ھەر قانداق جەھەتتىن دېسەڭ مۇناسىۋىتى يېقىندۇر. ئەمما ھازىرغىچە قىلمىدى. تۈركىيە بۇنىڭغىمۇ بىراز نارازىمۇ بار. بۇ تۈرك دۆلەتلەر تەشكىلاتى دېگەن تەشكىلاتنىمۇ مەنچە بىكارغا قۇرمىدى. يەنى ئوتتۇرا ئاسىيادا بىزمۇ بار دېگەننى. سەن تەشكىلات قۇرساڭ، مەنمۇ قۇرىمەن دېگەندەك. پەقەت تۈركىيەنىڭ رۇسىيەدەك، ما خىتايدەك بۇ ئوتتۇرا ئاسىيا ۋە تۈرك جۇمھۇرىيەتلىرىدە ئۇنداق بىر تەسىر كۈچى، نېمە كۈچى دېسەك، بۇ فىنانس كۈچى، تېخنولوگىيە كۈچى. چۈنكى بۇ دۆلەتلەر ئۇ نەرسىگە ئېھتىياج بار. مىسالغا، ئۆز ۋاقتىدا تۈركىيە مۇشۇ تۈرك جۇمھۇرىيەتلىرىگە تەۋسىيە قىلغان چاغدا نېمىنى تەۋسىيە قىلدى؟ ماۋۇ ھەرپنى ئوخشاشلاشتۇرايلى، يەنى لاتىنچە ھەرپ ئىشلىتەيلى دەپ. بۇ جۇمھۇرىيەتلەر 1930لاردا ئىشلەتكەن، بىلىدۇ. شۇنىڭغا ئازەربەيجان دەرھال ئۆتەلىدى. يەنى بىزنىڭكى بۇ يېڭى ئۇيغۇرچە ھەرپلەر بارغۇ، ئۇنىڭغا ئوخشاپ كېتىدۇ. قىلغان چاغدا قىرغىزىستان دېدى، بىز قىلالمايمىز دەيدۇ. نېمە دەپ قىلالمايسىز دېسە، يا بىز مۇشۇ يالغۇزلا مۇشۇ شىۋېتسكىيلارنى، دۆلەت، ھۆكۈمەتكە باغلىق شىۋېتسكىيلار بارغۇ، تاقىغان لەۋھالارنى. ئاشۇلارنى ئۆزگەرتىش ئۈچۈن، يەنى ھەرپلەرنى، بىزگە نەچچە مىليون دوللار كېتىدۇ. بۇنى سەن بېرەلىسەڭ، بىز قىلايلى دەيدۇ. ئۇنىڭدىكى مەتبۇئاتنى قۇرۇپ چىقىش ئۈچۈن نەچچە مىليون كېتىدۇ دەيدۇ. بۇنىڭ پۇلىنى بېرەلەمسەن؟ تۈركىيە ئۇنى بېرەلمىدى. شۇنىڭ بىلەن قىرغىزىستان قېلىپ قالدى. ھازىر قازاقىستان ئۆزىنىڭ كۈچى بىلەن قىلىۋاتىدۇ. ئۆزبېكىستانمۇ ئىككى تىلدا، يەنى ئىككى تىل ئەمەس، ئىككى ھەرپتە مەتبۇئاتتا، سوتسىيال مېدىيادا ئىشلىتىۋاتىدۇ. ئازەربەيجان ئۆتەپ بولدى. دېمەكچى بولغىنىم، يەنى تۈركىيە بۇ دۆلەتلەرگە مۇشۇ فىنانس جەھەتتە، مۇشۇ پۇل مۇئامىلىسى جەھەتتە بۇلارغا ياردەم قىلالىشى لازىم. ئۇنىڭدىن كېيىن بۇ سىياسىي تەسىر كۈچى بولۇش لازىم. تېخنولوگىيە، بىلىم، ئىلىم جەھەتتە بېرەلىشى لازىم. ۋە بۇ، ئۇنىڭدىن كېيىن تۈركىيە بۇ يەردە تەسىر كۈچىنى يەتكۈزەلەيدۇ. ھازىر تۈركىيە ئاستا-ئاستا يۈكسىلىۋاتىدۇ، كۈچلىنىۋاتىدۇ. ئىقتىساد تېخى تۈزەلمىسىمۇ، ئەمما بەزى ئىشلەپچىقىرىش ساھەلەر بارغانسېرى كۈچلىنىۋاتىدۇ. ماۋۇ يېقىنقى مۇشۇ 3-4 ئايدىن بېرى مەيلى ئامېرىكىنىڭ بولسۇن، مەيلى ئەنگلىيەنىڭ بولسۇن، مەيلى گېرمانىيە ۋە فرانسىيەنىڭ ئەقىل ئامبىرىدا چىقارغان نۇرغۇن دوكلاتلار بار تۈركىيە ھەققىدە. تۈركىيەنى بالكان، كافكاسىيا، ئوتتۇرا ئاسىيا، ئوتتۇرا شەرقتە رول ئوينىسۇن، بۇنى غەرب دۆلەتلەر قوللىسۇن دەپ. بۇنى ئەگەردە ھۆكۈمەتلەر بۇنى قوبۇل قىلىپ قالغان تەقدىردە، ۋاقتىدا تۈركىيە ئوتتۇرا ئاسىيادا ئىناۋەت كۈچىنى تىكلەيمەن دېسە، يالغۇز بېشىغا ئەمەس، باشقا دۆلەتنىڭ كۈچىنى بىلەن بىرلىكتە تېخىمۇ ياخشى قىلالايدۇ. ئۆز ۋاقتىدا مۇشۇ 1992، 93لەردە سىئايئېنىڭكى مۇشۇ ئوتتۇرا شەرق ۋە تۈركىيە بۆلۈمىنىڭكى باشلىقى بولغان گراھام فۇللېر دېگەن بىر ئادەم بار. بۇ ئۇنىڭدىن كېيىن تۈركىيە، سىئايئېنىڭ تۈركىيەدە تۇراقلىق نېمە، پونكىتنىڭ باشلىقى بولغان پاول خەنس دېگەن بىر ئادەم بار. بۇ ئىككىسى ئۇ ۋاقتىدا پېنسىيە چىقىپ بولغان. بۇ ئىككىسى بىرلىكتە بىر كلىنتون ھۆكۈمىتىگە دوكلات يازغان. ئوتتۇرا ئاسىيا ھازىر بىر سىياسىي بوشلۇققا كىردى. بۇ يەرگە ئەگەردە ئامېرىكا بۇ قول سالمىسا، رۇسىيە، خىتاي، ھىندىستان، ئىران دېگەندەكلەر يەنە قول سالىدۇ. ئۇ ۋاقتىدا بۇ يەردىكى تېررورىزم بىلەن بۇ يەردىكى مۇشۇ دىكتاتور دۆلەتلەر تېخىمۇ بۇ يەردە كۈچلىنىپ، ئىشىمىزگە زىيان كەلتۈرىدۇ. ئۇنداقتا بۇنى ئامېرىكا بىۋاسىتە قول سالالمىسا، تۈركىيە ئارقىلىق ئۇ يەرنى تولدۇرۇش لازىم. چۈنكى مۇنداق، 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 مۇنداق نېمە ئاۋانتاژلىرى بار، يەنى تەلەيلىك تەرىپى بار. يەنى ئىمكانلىرى بار، ئىمكانلىرى كۆپ دەپ. كلىنتون ھۆكۈمىتى بۇنى قوبۇل قىلمىدى. شۇنىڭغا بۇ ئاشۇنداق قېلىپ قالدى. تۈركىيەنىڭ ئۆز ۋاقتىدا بايا دېگەندەك كۈچى يەتمىدى. شۇنىڭ بىلەن 2001-يىلدىن ئېتىبارەن شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى ئارقىسىغا ئەگىشىپلا رۇسىيەنىڭ قۇرغان كوللېكتىپ خەۋپسىزلىك كېلىشىم تەشكىلاتى دېگەندەك قۇرۇلۇپ كەتكەندىن كېيىن تۈركىيە بۇ يەردىن ھېلىقى چەتكە قېقىلدى دەيلى. ئەگەردە بۇدا يەنە ئاباقى مەن دېگەن ئەقىل ئامبارلارنىڭكى دوكلاتلىرى، ماقالىلىرى مۇشۇ غەرب دۆلەتلەر تەرەپتىن قوبۇل قىلىپ قالسا، تۈركىيەمۇ مۇشۇ جاسارەتنى، قۇدرەتنى ئالالىسا، مەنچە ئوتتۇرا ئاسىيا بىلەن بىر پۈتۈن بولۇش، بىر پۈتۈن دېگىنىم ئىنتېگراتسىيە، يەنى ئىنتېگراتسىيە ئۇيغۇرچىدا جىق كۆپلەپ ئىشلەتمىگەن بىر كەلىمە. بۇنى قىلالايدۇ. يەنى ئوتتۇرا ئاسىيا بىلەن ماۋۇ كاسپىي دېڭىزىنى باغلىسا، ئازەربەيجان كېلىدۇ، تۈركىيە كەلگەندىن كېيىن پۈتۈن دۇنياغا چىقالايدۇ. يەنى ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىنىڭكى دۇنياغا چىقىش يولى ئەڭ ئاسان بولغان ۋە ئەڭ خەۋپسىز بولغان مۇشۇ يول ئەمدى. مۇشۇ يولنىمۇ جاكارلاۋاتىدۇ. مىسالغا، ماۋۇ ئەرمېنىستان، ماۋۇ نېمە، ئازەربەيجان ۋە تۈركىيە ئارىسىدا زەڭگەزۇر دېگەن بىر ئۆتۈش يېرى بار. ترامپ كورىدورى. ھازىر ترامپ كۆۋرۈكى دەپ ئىسىم قويۇپتۇ ئۇنىڭغا. چۈنكى ترامپ ئارىلىشىدىغان بولغاچقا، ترامپ ئۇ يەرگە، ترامپ كورىدورىمۇ، كۆۋرۈكىمۇ؟ كۆۋرۈكى دېگەنمۇ بار، كورىدورمۇ دېگەنمۇ بار. خوش، خوش. يەنى ئامېرىكا، مەنچە بۇ يەرگە تۇيۇقسىز، ئاۋۇ دۆلەتلەرنىڭ ئارىسىدىكى چېگرانىڭ يېنىدىكى مۇشۇنداق بىر يولغا بۇنداق بىر ئەھمىيەت بېرىش، مەنچە بىر ئىستراتېگىيە پىلاننىڭ، يەنى بىر دوكلاتنىڭكى بىر نەتىجىسى دەپ ئويلايمەن. يەنى بايا دېگەندەك تۈركىيە بىلەن ئوتتۇرا ئاسىيا ياكى تۈرك جۇمھۇرىيەتلىرىنى باغلاشنىڭكى بىر يولى دەپ ئويلايمەن. بۇ يول باغلانسا، خىتاينىڭكى قۇرۇقلۇقتىكى يىپەك يولىغا ئالتېرناتىپ بىر يول قۇرۇلغان بولىدۇ. ۋە بۇ يوللارغا تۈرك خەلقى ئىگە بولىدۇ. يەنى ئوتتۇرا ئاسىيا تۈرك خەلقى، ئازەربەيجان تۈرك خەلقى، تۈركىيە تۈرك خەلقى بۇنىڭغا ئىگە بولىدۇ. ھازىرقى خىتاينىڭ يۈرگۈزۈۋاتقان بۇ قۇرۇقلۇقتىكى يوللارنىڭ ئىگىسى خىتاي. شۇ، شۇ. شۇنىڭغا مەنچە بىر تېخى ئوتتۇرىغا پاش قىلمىغان ياكى يوشۇرۇن بولغان بىر ئىستراتېگىيە پىلان بولۇشى مۇمكىن. بۇنى ھېلىقى پارچە-پارچە، كىچىك-كىچىكتىن باشلاۋاتقاندەك كۆرۈنۈۋاتىدۇ. يەنى ترامپنىڭكى ئەردوغان بىلەن بۇ قەدەر يېقىنلىقى، بەلكى بىر سەۋەبلىرى باردۇر دەپ ئويلايمەن ئەمدى. شۇ، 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 توغرا. بۇ جاۋابىڭىزدىن ئەسلى تۈگەتمەكچىدىم، يەنە بىر سوئال تۇغۇلدى ئەمدى. مەسىلەن، بۇنى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا يىللاردىن بۇيان تۈركىيە، مەسىلەن، كىرىمەن دەپ چەتكە قېقىلدى، ئالمىدى، باشقا نۇرغۇن دۆلەتلەر ئالدى دېدىڭىز. يەنى تۈركىيەنىڭكى ئۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا قاتنىشىشى نېمە مەنپەئەتى بار تۈركىيەنىڭكى؟ ئۆزىگە، بىز شەرقىي تۈركىستانلىققا تېخىمۇ بەك زىيان بولۇشى مۇمكىن. ھەم ناتونىڭ قوبۇل قىلىش ئىمكانى بارمۇ ئەگەر رەسمىي، ئەمما ئاخباراتىمدا دەپ قويغان گەپمىكى دەپ قارايمەن مەن. سىز ئەمەلىي رېئاللىقتا ئۇنىڭ مەيدانغا چىقىشى مۇمكىنمۇ سىزچە يەنى؟ قايسى؟ يەنى تۈركىيەنىڭ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا قاتنىشىشى، كىرىشى ئىمكانى قانچىلىك؟ كىرسە تۈركىيە قانچە، نېمىنى پايدا ئالماقچى؟ ئۇ بىراز تۆۋەن، تۆۋەن. چۈنكى خىتاينىڭكى ئەنسىرەشلىرى بار. خوش، خوش. مىسالغا، تۈركىيە پۇتىنغىمۇ سۆزلىگەن 2003-يىلى 2-ئايلاردا. پۇتىن ئۇنىڭدىن كېيىن قازاقىستان جۇمھۇر رەئىسى نازاربايېۋقا تېلېفون قىلىپ، تۈركىيەنىڭ مۇشۇنداق تەلەپلىرى باركەن، سەن نېمە دەيسەن دېسە، ھاي ھاي، كىرسۇن، بىز قوللايمىز. يەنى مۇنداق دېگەن چاغدا تۈرك جۇمھۇرىيەتلىرى بۇنى قوبۇل قىلغان گەپ. يەنى تۈركىيەنىڭ كىرىشىنى. ئۇنداقتا كىم قوبۇل قىلمىدى؟ خىتاي بولىدۇ شۇ. خىتاي نېمە ئۈچۈن كىرگۈزمەيدۇ؟ بىرىنچىسى، خىتاينىڭكى ئەنسىرىشى شۇ، تۈركىيە ئارقىسىدىن ناتونى ئېلىپ تۇرۇپ، ناتو ئەزاسى بولغاچقا. شۇنداقلا غەربلىكلەرنىڭ كۈچىنى ئارقىغا ئېلىپ تۇرۇپ، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا قېتىلغان ۋاقتىدا تۇرۇۋات دېگەن بىر رولنى ئوينايدۇ دەيدۇ. بۇ قەدىمكى گرېتسىيەنىڭكى بىر ھېكايىغۇ. فىلىم ئىشلەندى. جاسۇسلار ئاتنىڭ ئىچىگە تاختا، نېمە، تاختايلىق ئاتنىڭ ئىچىگە مۆكۈلۈپ، ئۇنىڭدىن كېيىن شەھەرنىڭ ئىچىگە كىرىپ، شەھەرنىڭ ئىچىدىن بۇزۇش. يەنى بۇنىڭ مەناسى ئۇ. يەنى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ ئىچىگە كىرىپ، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنى بۇزىدۇ. ۋە شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىدا ھازىرچە ئىككى باش بار، رۇسىيە، خىتاي. تۈركىيە كىرسە ئۈچىنچى باش بولىدۇ. ئىككىنچىسى، تۈركىيە ئەگەردە تۈرك جۇمھۇرىيەتلەر بىلەن مۇناسىۋەتنى زىچ قۇرالىغان تەقدىردە، ئەپەقە دېگەندەك بايلىقلار ھەممىسى تۈركىيەگە قاراپ ماڭىدۇ. شۇنىڭ بىلەن بۇ رۇسىيە بىلەن خىتاي ئوتتۇرا ئاسىيادىكى مەنپەئەتتىن قۇرۇق قالىدىغان ئەھۋال بار. ئۈچىنچىسى، تۈركىيە ئوتتۇرا ئاسىيانىڭكى بۇ تۈرك دۆلەتلەر بىلەن يېقىنلىشىپ، مۇناسىۋەتنى كۈچلەندۈرۈپ، تۈركچىلىك ھېلىقى ئېڭى يۈكسىلىپ، مۇسۇلمان تۈرك كىملىك يېڭىدىن بەرپا قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئافغانىستاندىكى تۈركلەر، شەرقىي تۈركىستاندىكى تۈرك خەلقى، يەنى ئۇ يەر بۇ يەردىكىلەر بۇلارغا نېمە، ھىمايە قىلمىساق بولمايدۇ دېگەن بىر نەرسە، بىر تۇيغۇ چىقىپ قالسا، شەرقىي تۈركىستانغا قاتتىق مەنپىي تەسىر يارىتىدۇ دەپ خىتاينىڭ ئەنسىرەشلىرى بار. شۇنىڭغا تۈركىيە بۇ يەرگە كىرمەسلىك لازىم. يەنى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى. خوش، خوش. پەقەت تۈركىيەنىڭكى سىياسىتى شۇ، مەن مۇشۇ ئەبەقى دېگەن چوڭ قىتا بارغۇ، ياۋراسىيە قىتاسى. مەركەزدە مەن خۇددى بىر نېمە، ئىشىكتەكچۇ. مەن غەربكە ئېچىلسام، رۇسىيە، ھىندىستان، خىتايغا يېپەتكەن بولىمەن. مەن رۇسىيەگە ئاچسام، ئامېرىكىغا يېپەتكەن بولىمەن. خىتايغا ئاچسام، ياۋروپانى يېپەتكەن بولىمەن. مۇنداق ھېلىقى ھوتېلدە ھېلىقى بىر ئىشىكلەر بارغۇ، تورنىكې ئىشىكلەر. ئاشۇنىڭغا ئوخشىتىدۇ. شۇنىڭغا ھەممە تەرەپكە ئېچىلىش بىزنىڭ مەنپەئەتىمىزگە دەيدۇ. چۈنكى بىز ھەم شەرق، ھەم غەرب، ھەم شىمال، ھەم جەنۇب. بەلكى ئېسىڭلارغا كەلدى، ئۆز ۋاقتىدا داۋۇتئوغلۇنىڭ ئىستراتېگىيە، تۈركىيەنىڭ ئىستراتېگىيە چوڭقۇرلۇقى دېگەندە مۇشۇنداق. شۇنىڭغا بىز ئەتراپتىكى تەشكىلاتلارغا ئەزا بولۇپ، مەنپەئەتىمىز نەدە بولسا شۇ يەرگە كىرىمىز دېگەن بىر چۈشەنچە بار. شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا كىرىشنىڭ سەۋەبى بۇ. پەقەت بۇلار، يەنى تۈركىيەدىكى ئۇ مۇتەخەسسىسلەر ياكى سىياسىيونلار، قارار ئالغۇچىلار خىتاينىڭ ئەنسىرەشلىرىگە بەكمۇ چوڭقۇر ياكى يىراق كۆرۈشنىڭ كۆڭلىنى ئايرىپ بەرمىدى. ھە، خىتاي ئەنسىرەيدۇ، تامام. ئەمما ئۇ قەدەر ئەمەس. بىز مۇ يەردە خىتايغا قارشى ئۇيغۇرلارنى ھەرىكەتكە سالمىساقلا خىتاي خوش بولىدۇ دەپ چۈشىنىدۇ. ئۇنداق ئاددىي بولمايدۇ ئەمدى. خىتاي ئۇ بىلىدۇ، تۈركىيەدە ئۇيغۇرلارنى قوللايدىغان بىر جەمئىيەت بار. ئۇنىڭ سانىنى مەن بىلمەيمەن. قارشى چىققانلارمۇ بار. ئەمما خىتاي بۇنى بىلىدۇ. ئەتە-ئۆگۈن بىر ۋەقە بولۇپ قالسا، ئۇيغۇرلارنى قوللايدىغان ئۇيغۇرلار نۇرغۇن چىقىدۇ. بۇنى بەك ئوچۇق ئاشكارا دېيىشنىڭ ھاجىتى يوق. شۇ، شۇ. خىتاي بۇنى بىلىدۇ. تۈركىيەدە ئوسمانلىدىن، ئاخىرقى زاماندىن ئېتىبارەن بۈگۈنگىچە پەنتۈركىست دېگەن پارتىيە ئىقتىدارغا، ھاكىمىيەت بېشىغا كەلگىنى يوق. سەپ باشقىلىرى بىلەن ھەمكارلىق قىلىپ ئاران كېلەلىگەن بار. ھەمدە پەنتۈركىست دېگەن پارتىيىمۇ نېمە، تۈركىيەنىڭكى مەنپەئەتىنى ئويلايدىغان بىر پارتىيە. ھەمدە نېمە دېمەكچى؟ خىتاي دەيدۇ، تۈركىيەنىڭ ھەممىسى پەنتۈركىست دەيدۇ. شۇ، شۇ. ئەردوغان پەنتۈركىستنىڭ بېشى دەيدۇ. پەنئىسلامىستنىڭ بېشى دەيدۇ. شۇنىڭغا بۇ خىل چۈشەنچە، بۇ خىل جەمئىيەت قۇرۇلمىسى بىزگە زىيان بېرىدۇ. ئۇ يالغاندىن ئۇيغۇرلار خىتاينى بۆلمەيدۇ، تەك بىر خىتاينى قوللايمىز، خىتاي زېمىنىنى قوغدايمىز، پۈتۈنلۈكىنى قوغدايمىز، نېمە، قوغدايمىز ئەمەس-دە، زىيان بەرمەيمىز دېگەن بىلەن خىتاي ئۇنىڭغا بەك ئىشىنىپ كەتمەيدۇ. شۇ. قاچان ئىشىنەلەيدۇ دېگەندە، پۈتۈن شەرقىي تۈركىستان تەشكىلاتلارنى، دەرنەكنى، ۋاقىپنى، ئاشۇ خىلمۇ خىل قۇرۇلۇشلار بار، ھەممىنى يېپىۋەتسە، ئاشۇ داۋا قىلىۋاتقان ئۇيغۇرنىڭ ھەممىسىنى تۈرمىگە تاشلىسا، بەلكى خىتاي بىراز ئىشىنىدۇ. ئەمما تۈركىيە قىلالامدۇ بۇنى، ھاكىمىيەت؟ بۇنىمۇ قىلالمايدۇ. شۇ. ھازىر، ئەڭ ئازدا ھازىرقى ئەھۋالدا. شۇنىڭغا خىتاي تۈركىيەگە بەك ئىشىنىپ كەتمەيدۇ. ئۇنىڭدىن باشقا، مىسالغا، تۈركىيە ئوسمانلىنىڭ ئاخىرقى ۋاقىتلاردا 200 يىلدىن بېرى غەرب بىلەن بىر ئېلىشىپ، كىرىشىپ، بەزەن ئۇرۇشۇپ، بەزەن سۆيۈشۈپ، ئاشۇنداق قىلدى. ۋە تۈركىيەدە، مىسالغا، بىر نەرسىنىڭكى ئۆلچىمى بارغۇ، ھېلىقى ستاندارت دەيمىز، ئۇنى غەرب دۆلەتلەر بىلەن سېلىشتۇرىدۇ. مىسالغا، ياۋروپادا بۇنداق نەرسە يوق. نېمىشقا بىز قىلىمىز؟ دېگەندەكچۇ. بىر نەرسە بولۇپ قالسا، بىز ئافرىقا دۆلىتىمۇ؟ دەپچۇ. ھەتتا تۈركىيەنىڭكى پۇتبول تاقىمىمۇ ئاسىيادىكى تاقىملار بىلەن ئوينىمايدۇ. ئاۋروپانىڭكى بىلەن ئوينايدۇ. خوش، خوش. يەنى تۈركىيە ناتو ئەزاسى. ياۋروپا بىرلىكىنىڭكى نامزات دۆلىتى. سەن بۇنداق تۇرساڭ، سېنىڭ كىملىكىڭ بۇ بولسا، مەن خىتاي قانداق ئىشىنىمەن ساڭا؟ شۇنىڭغا خىتاي تۈركىيەگە بولغان ئىشەنچلىك بەك ئاجىز. بۇنى نەدىن كۆرەلەيمىز دېگەندە، ئىككى تەرەپنىڭكى ئەمەلدارلار بىر-بىرسى بىلەن كۆرۈشكەن ۋاقتىدا، بىرىنچى دەيدىغان گەپ ياكى ماۋۇ كۆرۈشۈش تۈگىگەندىن كېيىن مەتبۇئاتلارغا ئېلان قىلىدىغان نۇتۇقلىرىنى بىرىنچى شەرتتە مۇنداق بىر نەرسىنى كۆرىمىز. سىياسىي ئىشەنچلىكنى كۈچلەندۈرەيلى دەپ. يەنى ئىشەنمەيسە دېگەن گەپ. شۇ. ئىشەنسەم، ئۇنى كۈچلەندۈرۈشنىڭ ھاجىتى يوق. شۇنىڭغا بۇ تۈركىيە بىلەن خىتاينىڭ ئارىسىدا تارىختىن بېرى بۈگۈنگىچە ئاشۇنداق يېقىنلىشىشمەن بولمايدۇ. ئۇنىڭدىن كېيىن يىراقلىشىمەن، يەنە بولمايدۇ دېگەندەك ئاشۇنداق كېتىپ كېلىۋاتىدۇ. يەنى ئىنسانلارنىڭكى كۈتكەن ئۇ سەۋىيەدە ئەمەس. ھە. ماۋۇ مىسالغا 2012دىغۇ دەيمەن. ياكى 2002دىمۇ؟ بۇ خىتايدا تۈركىيە يىلى دەپ ئېلان قىلدى. شۇنىڭ بىلەن بۇ تۈركىيەنىڭكى كۈلتۈر مىنىستىرلىقى موڭغۇلىستاندىكى ھېلىقى تاش يېزىقلار بارغۇ، كۆپ تۈركلەرنىڭ. گۈلتېكىن ۋە ماۋۇ بىلگە كاغاننىڭكى تاش يېزىقىنىمۇ كوپىيەسىنى چىقىرىپ، ئاشۇ بېيجىڭغا ئاپىرىپتۇ. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ خىتاي ھەققىدىكى گەپ سۆزلەرنىمۇ تۆۋەنگە خىتايچىلاپ تەرجىمە قىپتۇ. نېمە گەپ باركەن دېسەڭ، خىتايغا ئىشەنمە. خىتاينىڭكى يىپەكلىرى يۇمشاق، گەپلىرى تاتلىق ۋە بىزنى ئالداپ، مۇشۇ كۈنگە قالدى ۋە ئوغۇزلار، ئەي بەيلەر، بەكلەر يەنە. دىققەت قىلىڭلار، سىلەرنىڭكى ئاشۇ تاغدەك دۇغلىنىپ قالغان ئاقسۆڭەكلەرگە بىر قارىۋېتىڭلار دەيدۇ. ئۇنىمۇ تەرجىمە قىپتۇ. خىتايلار بۇرۇن بىلمەپتىكەن ئۇنى. شۇنىڭ بىلەن قاراپ، ۋاي بۇ تۈركلەر، بۇ كۆكتۈركلەر بىزنى تىللاپ يېزىپتىغۇ، بىزنى پەس كۆرۈپتىغۇ، بىزنى ئەسكى ئادەم دەپ كۆرۈپتىغۇ، دەپ خىتاينىڭ سوتسىيال مېدىياسىدا 1-2 يىل تالاش-تارتىش قىلدى. مۇشۇ گەپنى. خوش. ئەمدى تۈركلەرنىڭكى مۇشۇ ئوتتۇرا مەكتەپ، تولۇق ئوتتۇرا مەكتەپنىڭكى تارىخ دەرسلىك كىتابقا قارىسام، ئۇ يەردە خىتاي مۇشۇ نېمىلەر ھىيلىگەرلىك ئويناپ، بىزنىڭكى دەۋلەتكە زىيان بەرگەن، بىزنىڭ دەۋلەتنىڭ ئىچىنى مۇشۇنداق بۆلۈۋەتكەن، ھەتتا مۇشۇ قىزلىرىنى، يەنى مەلىكىلەرنى ئەۋېتىپ، مۇشۇ پىتنە چىقىرىپ، دەۋلەتنىڭ يىقىلىشىغا سەۋەب بولدى دەپ يازىدۇ. خوش. ھەر ئىككى تەرەپتە بىر-بىرسىگە، يەنى جەمئىيەت جەھەتتىن دەيلى، بىر-بىرسىگە بولغان بىر ئىشەنچسىزلىكلەر بار. تارىختىكى ۋەقەلەرنى بۈگۈنگە ئەكېلىپ، بۇنى توغرا دەپ كۆرسىتىۋاتىدۇ. ئۇنداقتا بۇ ئىككى دەۋلەت قانداق ياخشى بولالايدۇ سەنچە؟ شۇ، شۇ. ھەمدە ئۇ تىجارەت، ئۇ بۇ تەڭپۇڭسىزلىق، تىجارەت، ئىقتىسادنىڭكى نېمىسى، رەقىمىنىڭ تۆۋەن بولۇشى، ئۇ رايون مەسىلىلەردە ھەمكارلىق قىلماسلىقى ھەمدە زىتلىق بولۇشى، خەلقئارا سەۋىيەدىمۇ ھەمكارلىقىنىڭكى چوڭقۇر بولمىغانلىقى. بۇنى بۇرۇنقى پروگراممىلاردىمۇ دېدۇق. شۇ، شۇ. دېيىشنىمۇ ھاجىتى يوق. توغرا. شۇنىڭغا خىتاي بىلەن تۈركىيە ئارىسىدا بىر يېقىنلىشايلى دەيدىغان بىر ئارزۇسى بار، ئەمما بايا دېگەندەك نۇرغۇن توساقلىقلار بار. بۇ ئامىللارنى بىردىن-بىردىن تۈگەتمىگۈچە ئۇنداق كۈتكەن سەۋىيەدە بىر مۇناسىۋەت بولالمايدۇ. ھەم قاتتىق بىر دۈشمەنمۇ بولالمايدۇ، ھەمدە قاتتىق بىر دوستمۇ بولالمايدۇ. خوش، خوش. خوش. تېخىمۇ كۈچەيسۇن ئىشقىلىپ بۇ دۈشمەنلىك. تارىختىن بۇيان ھېچقاچان بىز دوست بولمىدۇق بۇ مەخلۇقلار بىلەن. بىرلىكتە ياشاۋاتقان دەۋرىمىزدىن تارتىپ. ئاشۇ رايوندا مۇشۇ تېخى بۇ ئانادولۇ تەرەپكە كەلمىگەن ۋاقىتلاردىن تارتىپ ئەزەلىي دۈشمىنىمىزغۇ ئەمدى. خوش. كۆپ رەھمەت، قىممەتلىك ۋاقتىڭىزنى چىقىرىپ، ناھايىتى. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. ئىنشاللا ئاخىرلاشتۇرايلى. ئاللا سىلەرگە ئوڭايلىق بەرسۇن. رەھمەت، ئامىن، ئامىن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ، بۈگۈنكى سۆھبىتىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. ھەقىقەتەن، گۈزەل، ناھايىتى تەپسىلىي مەلۇمات بېرىلدى. ئاللا ئۆمۈر بەرسە، ئالدىمىزدىكى ساندا باشقا بىر تېمىدا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.